ҷалб кунанда ва хуб мешавад. бале чунки як тиме ки се хол дорад, тиме ки дар майдони худаш яъне дар дерби бой дод, фикр мекунам ки барои Шамсиддин Қосимов ҳам як холам бас аст. бале хуб дар мавриди бозии дигар чӣ? Истиқлол Вахш бисёриҳо баро назар ҳастанд ки Истиқлол дар ин рақобат фаворити ягона аст. Аку Истиқлол ҳам фикр мекунам дар ҳақиқат як тими бақувват аст, фаворит аст. Лекин фикр мекунам ки Вахш ҳам бозии хуб нишон. Ба Истиқлол бозӣ кардан барои мураббиё як ибратомӯз, як чиз гирифтан. Барои чи дар ин даста чуно ки мебинед бисёр як бозингарони истеъдоди баланд доранд ки байрақбардори миллати мо ҳастанд. Бозингарони ҷавоне ки аз Вахш ҳастанд, اونا از اینا یا بهره میگیرن. نه واسه بازی با کدام حساب، نه همچون ترینر ما میدونم که با یک تیم خوب وقتی بازی میکنید دیگرگونی‌ها در تیم دیده میشن. بله. تشکر زیاد بیننده عزیز. حالا در فرجام برنامه ما اطراف این 6 بازی پیشگویی میکنیم که کدام رقابت با کدام نتیجه جنبست میشود. خوب دو بازی که حالا برگزار میشوند بعد از چند لحظه خوجند حاصلات به طور کوتاه من فکر شما رو فهمیدم. خوجند حاصلات کدام نتیجه جنبست میشود. دورنگ یک. خب کوکتوش ریگر تدرس. کوکتوش ریگر ایجام برابری. مساوی. بله. بازی پاگو استقلال وخش اسخات کلوب مرکزی ورزش. استقلال غلبه میکنن. اسخات و ارتش؟ اسخات ارتش برابر. خب بازی روز یکشنبه روشن پنجشیر است روشن برقچی. روشن غلبه میکنن. است روشن برقچی؟ برابری. برابری. خب سلامت باشین. 4 بازی برابریش. بله تشکر زیاد و ما حتما پیگیر میشویم. روز دوشنبه باز بعد از انجام بازی های دوری دوم برمیگردیم با استودیا اطراف این رقابت ها حرف میزنیم و بهترین های هفته را نیز معین میکنیم. از مربی شایسته تاجیکستان زهیر بابویف اظهار سپاس میکنیم که قبل از بازی های دوری دوم با ما بودند در استودیو برنامه 90 دقیقه و در همین جا بیننده عزیز برنامه رو به انجام میرسونیم. تا نشریه دیگر صحتمند و پیروز باشید. خیر. Yeah. محصولات نو از فابریکه شیر سعادت، قیماقی از شیر تر و تازه با لذت و با صفت در شکل و بسته‌بندی کاملا نو. تمام ویتامین های ضروری در هر یک قطره آن موجود است، مخصوصا الیمنت کلسیم و ویتامین اس برای سالمی استخوان ها. قیماق های ما با پاکیزگی و نکهت دلکش به تمام وجودتان لذت می بخشد. فابریکه شیر سعادت، خوشحالی در هر یک قطره. Новая жевательная резинка 1xBet. Потому что из-за постоянных выигрышей вам придется чаще улыбаться. Ведь букмекерской компании 1xBet сотни событий каждый день, гарантия выплаты и быстрый вывод средств.
خوب دوستان ارجمند و بینندگان گرامی، سرود ملی کشور هم صدا داد و تنها پس از چند از این رقابتی که برای هر راسته خیلی مهم است آغاز خواهد شد. برای چی این رقابت مهم است؟ مغز مسئله و ماجرای اساسی آن است دوستان ارجمند که این دسته ها در جدول مسابقه بعد از دور اول به هم دیگر خیلی نزدیک قرار دارند و چون این بازی معین خواهد کرد که کدام از این تیم ها میتواند از آغاز موسم در جدول مسابقه پیش گذرد و بعدا البته برای گرفتن زینه های بسیار هم بلند و برای گرفتن موقع های افتخاری تلاش خود را بسیار بنماید. عبدالخلیل بارونوف و احسان بابایف کاپیتانان هر دو دسته نظامان در نزد داور رقابت امروزه سعید جان زندینوف قرار دارند و بعد از چند لحظه البته این رقابت طور گفتیم برگزار خواهد شد. این زمان معین کرده می شود که کدام از تیم ها کدام نیمه میدان را میگیرد و کدام دسته بازی را شروع میگرداند، چون اینجا البته طور ما مشاهده میکنیم گویم که امروز افتاب هم نیست، برای همین هم اونقدر مهم نیست که کدام دسته از کدام طرف میدان بازی را آغاز خواهد کرد، چون اینجا آب و هوا یا خود اقلیم این زمان در شهر خونجان برای فوتبال خیلی قلای می باشد و طور ما شما میدونیم در این آب و هوا بازی کردن برای دسته ها میتواند خیلی آسان هم باشد و بازی سرعت تیز داشته باشد. این زمان در اکران خود شما هیئت دسته خوجند شهر خوجند را میبینید دوستان ارجمند و اینجا البته تنها یک تغییرات به فرق از بازی گذشته دیده می شود. علیشیر براتوف امروز در هیئت اساسی به میدان وارد می شود، با جای فردوس عبدالسلیم بازی خواهد کرد که فردوس در بازی گذشته در دربی با کورت سرخ جزا داده شد و در بازی امروزه او به میدان وارد نمیشود. موقع او را علیشیر براتوف میگیرد. در خط دفاع این فوتبالباز میتواند هنرنمایی کند. هیئت اساسی دسته اوسیلو دوستان عزیز اینجا هم به فرق از بازی گذشته تنها یک تغییر دیده می شود. در بازی گذشته حسین نورماتوف کورت سرخ گرفت در بازی با کوکتوش و با جای او نورالدین همراقلوف امروز به میدان وارد میگردد و فوتبالباز مذکور حمله‌گر است و میتواند در خط حمله بازی خوب خود را نشان بدهد. عموما امروز میبینیم که دسته حوصلات بسیار حیاتی هجوم کرانه رو هم در رقابت مانده است. همه این بچه انجام خواهد بود. ما و شما در جریان بازی میتوانیم که متوجه بگردیم. با احتمال غالب به شکل جاگیرشوی 4-2-3-1 خواهد بود یا میتواند حتی 4-3-3 هم باشد. این رو بازم البته در رفت بازی ما و شما میتوانیم متوجه بگردیم تو مشاهده بنماییم که بازی چگونه برگزار می شود و با چه انجام می یابد. خوب هیئت پره هر دسته را اکنون من می توانم با شما شناس بینم. مربیان هم به ما نشان داده شدند. علیشیر توختایف است دسته امروز به حیث مهمان در رقابت امروزه خواهد بود. حوصلات به مهمانی به شهر خوجند آمده است. صدا شگردوبر بلند می شود و بازی آغاز می یابد. دوستان عزیز بیاید هم اکنون من شما رو با هیئت پره هر دسته آغاز می نمایم و شناس بینم. البته آغاز میکنیم ما از دسته میزبان از دسته خوجند شهر خوجند که با چون هیئت می تواند در بازی امروزه چون هیئت رو در میدان مانده است و این فوتبالبازان هنرنمایی خواهند کرد. رقم 1 دلشد دودوبایف همچون دروازه‌بان است. البته فوتبالبازانی که در خط دفاع بازی میکنند. رقم 3 تونی بیکاتال، رقم 73 علیشیر براتوف، تحت رقم 23 فیروز قرایف بازی میکند. رقم 8 احسان بابایف است. تحت رقم 22 جسور قربانوف بازی میکند. رقم 17 اسلام جان توشپولاتوف، رقم 96 دنی دلیف، رقم 97 سرگئی تسکانیان. دلشاد بازاروف تحت رقم 10 در میدان است. بعدا رقم 7 باشد ارتیوم سردیوک هنرنمایی میکند که این فوتبالبازان یعنی بازیکنانی که نو جواب کرده شدند لگنرون باید بازی خود را خیلی و خیلی بهتر در رقابت امروزه نشان میدن. رستم خوجایف سرمربی دسته خوجند شهر خوجند می باشد. پرتاب به طرف جریمه اینجا البته اولین شده دروازه‌بان دسته اوسیلات به تو میرسد و آغاز میکنیم اکنون شناس کردن هیئت دسته حوصلات را با شما دوستان عزیز که گبکو پروسپر که این زمان توپ را گرفت او دروازه‌بان دسته مذکور است. فوتبالبازان دیگر
рақами 28 Биларсен Обама, рақами 30 Нуриддин Ҳамроқулов, таҳти рақами 10 бозӣ мекунад Япево Капава, рақами 8 Нузимов Абдураҳмон, Саид Мухтор Азимов таҳти рақами 7 дар майдон аст. Дар бозии гузашта тавонист ба задани гол даст ёбад, яке аз голҳоро ӯзад. Баъдан Шаҳром Сулаймонов рақами 70, Семи Принц Ҷуниор рақами 26 бозӣ мекунад, рақами 14 Шеридин Бобоев ҳамлагар, Абдухалил Боронов рақами 11 ӯ ҳам дар хати ҳамла бозӣ хоҳад кард ва Умарҷон Шарипов рақами 63 ин футболбозам ҳамчун бозигари хати ҳуҷум нишон дода шудааст. Вале чун тавре гуфтем имрӯз Нуриддин Ҳамроқулов ҳам дар майдон аст. Футболбози хати ҳуҷум мушоҳида хоҳем кард ки кадом футболбоз кадом мавқеъро мегирад ва ки дар хати ҳамла бозӣ хоҳад карду ки бисёртар кӯмак мерасонад ба футболбозоне ки дар хати дифои худ дар хати ними ҳимоя қарор доранд. Бо эҳтимоли ғолиб Шеридин Бобоев имрӯз каме ақибтар бозӣ хоҳад кард, метавонад ба футболбозони хати ними ҳимоя ӯ кӯмак бирасонад, яъне метавонад тартиби ҷойгиршавӣ аз 4-3-3 ки дар ҳамла аст ба 4-4-2 дар дифоъ мубаддал бигардад. Умуман мавқеъи худро зуд метавонад иваз бинамоянд футболбозони хати ҳуҷум, чун айни замон тавре мо мушоҳида мекунем Абдухалил Боронов дар хати ҳуҷум аст, Умарҷон Шарипов ва Нуриддин Ҳамроқулов, ҳамин се нафар бисёртар дар хати ҳамла дида мешаванд ва Шеридин каме қибтар бозӣ карда истода. Зарба ба тарафи дарвоза инҷо дида мешавад. Туп инҷо паълотар аз дарвоза аз майдон берун мешавад, ба ҳеҷ кас он намерасад, яъне зарбаи кунҷӣ ҳам нест. Акнун шуморо бо стодии дуварони бозии имрӯза шинос мекунам. дӯстони азиз, дар рақобати имрӯза хуб дувари асосӣ тавре гуфтем Саидҷон Зайниддинов аст. ба ӯ аз як канор Исмоил Нуралиев кӯмак мерасонад, аз канори дигар Фарҳод Қуралов кӯмакрасонӣ аст. дувари чаҳорум бошад Қурбонмурод Шарипов аст. ҳамчунин фаромӯш намекунем ки дар ин рақобат ки хеле гуфтем муҳим аст, ҳамчунин ВАР ҳам имрӯз кор мекунад. Амирҷон Хуркашев дар ҳуҷраи видеодоварон нишастааст ва ба ӯ кӯмак мерасонад дар онҷо Хусрави Сидиқзод. ҳамчунин дар ҳуҷраи ВАР қарор дорад Шарифбек Нуриддинов. се нафаре ки дар ҳуҷраи ВАР қарор доранд, онҳоро ҳам албатта ба шумо шинос кардем. нозири дуварон Сафар Маҳмад Шоймардонов ва комиссари бозӣ бошад Аҳлиддин Юнусов мебошад. шораи шумо Гулрӯз Худоназарзода мебошанд. аллакай 4 дақиқа аз оғози рақобати сипарӣ гардид ва айни замон наметавон гуфт ки дар ҳамин дақиқаи панҷум ки ҷараён дорад, яке аз дастаҳо ташаббус ва тараддуди бозиро гирифтааст, чун тавре мо медонем дастаҳои мазкур бозиҳое ки дар даври якум нишон доданд, тасдиқ ҳам карданд ки метавонанд дар мавсими ҷорӣ ба натиҷаҳои хубе бирасанд. ҳарчанд аз даври якум ё худ аз як бозӣ хулоса баровардан хеле барвақт бошад, вале ба ҳар сурат бозие ки дастаҳо нишон доданд барои бисёре аз мухлисон писандам омад. барои мисол, агар мо бозии дастаи Хуҷандро ба хотир орем, онро баҳо гузорем, албатта дастаи Хуҷанд дар дерби бозӣ кард бо дастаи Исхата ки албатта дастаи бад нест, футболбозони хубро ҷамъоварӣ кардааст, бозигарони хуб ва футболбозоне ки дар ҳамаи мавқеъҳо метавонанд баромади хуб дошта бошанд ҷалб кардааст дастаи Исхата ва дар онҷо бозӣ кард дастаи Хуҷанд ва тавонист ғалабаи худро ба даст орад ки ғалабаи хеле муҳим дар дерби буд. партоб ба дохили ҷаримагоҳ рафо мегардад, зарбаи Дилшод Бузоров ба тарафи дарвоза, вале ин зарбаи Дилшод Бузоров ба тарафи бозори Панҷшанбе рафт, на ба тарафи дарвоза. ва хуб бозии дастаи Хуҷандро ба хотир оварда як чизи дигар ҳам бояд ишора карда шавад ки дар он дидор тавонистанд чунин футболбозон ба задани гол даст ёбанд. Қурбонов тавонист дар дақиқаи 33-ум муаллифи гол бигардад, голе ки гӯем ҳисоби рақобатро боз кард ва ҳама чиз маҳз аз ҳамон гол оғоз гардид. дар дақиқаи 33 дар нимаи аввал гол зада шуд ва баъдан то қисми дуввуми рақобат дигар ҳеҷ кас ба задани гол шарафёб нагардид, вале Эргашев дар дақиқаи 62 тавонист муаллифи гол шавад ва ҳисоби рақобатро ӯ баробар кард, яъне ҳисоби рақобат онҷо 1-1 гардид. вале ин анҷоми кор набуд, чунки дар охири рақобат маъз легионери дастаи мазкур Артем Сердюк ӯ дар дақиқаи 80 ҳатто баъд аз дақиқаи 80 тавонист ба задани гол шарафёб бигардад. бисёрам
گل مهمی و که از همون گل با دسته خوجان در اون رقابت پیروزی را تأمین نمود. خوب دسته حاصلات باشد رقیب این تیم در بازی دور یکمی لیگ اولی مملکت دسته کوکتوش نوحه رودکی بود و دسته حاصلات توانست با نشان دادن بازی خوب غلبه خود را به دست آورد. هر یک بازیگری که این تیم در موسم جاری به حیاتش جلب کرده است نتیجه خوب خود را نشان دادن توانستند. انظام بیاید به همین وضعیت استانداردی ما متوجه بشویم. ارسال به داخل جریمه رفت می‌گردد تو اینجا از میدان بیرون شد. فکر دارم ضربه کنجی خواهد بود چون اینجا با توپ فوتبال دسته خوجان رسید و اون بیرون از میدان گردید. پس معلوم شود که ضربه کنجی است و فوتبالان دسته حاصلات امکانیت دارند تا از همین ضربه کنجی درست استفاده ببرند. در بازی بر ضد دسته کوکتوش عبدالخلیل بورونوف یکی از آن نفرانی بود که توانست به زدن گل شرفیاب بگردد. نظام توجه میکنیم بین هجوم نوردین همراه خود پرتابی با داخل جریمه و اینجا در داخل جریمه شردین بوبویف مبارزه میبرد و عادل شد. دودوبویف توانست برو زده برآورد در برگشت قرار دارد اینجا شهرام سلیمانوف پاسیو و حمله دوم خواهد کرد. بیلارسن اباما و دیگر فوتبالبازان دسته حاصلات اداره توپ را تامین میکنند با این تیم و تلاش نوبتی اکنون برای به هجوم گذاشتن است. در نیمه اول دیدار دسته حاصلات و کوکتوش مخلصان شاهد گل نگردیدند. بازی در قسم اول با نتیجه مساوی 0-0 جنببست گردید ولی قسم دوم باشد کلا حالتهای دیگر را به میان آورد. سرور در دقیقه 56 عبدالخلیل بورونوف توانست مؤلف گل بگردد و حساب بازی را کش شد. بعد از آن فوتبالبازان کوکتوش تلاش کردند تو موفق باشند. کوشش های اون بسیارتر بودند. حتی یک نزاع و جنگ و خرخشه هم به میان آمد بین صابرجان خولمتوف و حسین نورمتوف که بعداً با کارت سرخ هر دو فوتبالباز آورد که اکنون طور معلوم است در این دور هر دو فوتبالباز در میدان شرکت کرده نمیتوانند. توجه میکنیم به همین هجوم که چگونه اسلام جان توشپولاتوف اینجا بازی کرد. پاس نوبتی خوب اینجا به خط حمله روان کرده می شود. اگر ارتام سردیوک سرعت بلندتر می داشت و می توانست توپ را بگیرد این وضعیت را بهتر بسازد و حالت مذکور را با یک گل خوبی خود جنببست می‌نمود. اینجا یگان حالت نوبازی نبود. طور ما مشاهده میکنیم پاس خیلی خوب از بین چند نفر گذرانیده شد در کنار راست خط دفاعی دسته حاصلات. اینجا مشکلی بچسب رسید. فکر دارم این حالت را البته که متوجه شده بود علیشیر توختایف و آهسته آهسته با فوتبالبازانی که بسیارتر مایل هستند به همین کنار به کنار راست خط دفاع دستور سپارش‌های بیشتری خواهد داد تا این کنار را نگذارند. چون این زمان یک گیم اشاره بود با اون که فوتبالبازان همین موقع خیلی بلند بازی میکنند و توسط همین کنار حمله جریان میگیرند. بازم یک حمله دیگر بازم توسط همین کنار این بعد شد بزرگ تلاشی و توپ از میدان بیرون شده بود. بله از همین موقعی که حتی ما هم قرار داریم خیلی خوب معلوم بود که توپ از میدان بیرون شده بود و بهوده باید البته اونجا دلشاد بزرگ دیگر حرکت نکند. بعد از آن که عبدالخلیل بورونوف در آن دیدار توانست به زدن گل دست با دوستان عزیز دسته کوکتوش چند کوشش خود را انجام داد برای زدن ضربه ها برای زدن گل ها و نتوانست این کار انجام بدهد. سعید مختار عظیموف در دقیقه 69 توانست گل دومی دسته حاصلات را به نام خود مهر بزند و همون طریق او حساب رقابت را 2-0 کرد و با حساب 2-0 اون دیدار به نفع دسته حاصلات به انجام رسید. و اگر ما متوجه شویم به جدول مسابقه دسته حاصلات و خوجان خیلی نزدیک به هم قرار دارند چون یکی با حساب 2-0 دیگری با حساب 2-1 دست بالا گردیدند. تنها از نشان داده‌های الووگی دسته حاصلات یک زینه بالاتر قرار دارد و عین زمان بعد از برگزار کردن یک رقابت دسته حاصلات در زینه چهارم موقع خود را گرفته است و خوجان باشد عین زمان در زینه پنجم است. ولی معلوم است که این تنها دور یکم بود که به انجام رسید. بعد از دور دوم و بعداً دورهای دیگری که سپری می‌گردند یعنی بعد از دورهای هفتم و هشتم آهسته آهسته دیگر دسته‌ها موقع خود را می‌توانند معین بنمایند و بگیرند. توجه می‌کنیم به حمله نوبتی که این هجوم به نتیجه به انجام می‌رسد. باز یک وضعیت دیگری بود که برای فوتبالبازان دسته خوجان
یک حمله خفناک رو آوردن نتوانست پرتاب نوبتی اینجا توپ از میدان بیرون خواهد شد و خوجند هم در بازی گذشته 3 خول گرفت و گفتیم اونها در زینه پنجم این زمان هستند. عموما 12 دسته امسال شرکت می‌ورزند. طوری همه ما شما میدونیم بازی در 2 مرحله برگزار می‌گردد. چمپیونات در 2 مرحله برگزار می‌شود و بعد از آن که در 2 موسم قبلی شماره دسته ها کمتر بود، یعنی 10 دسته شرکت می‌ورزیدند، باز شماره دسته ها بیشتر شد. این زمان 12 دسته اشتراک می‌ورزند. بعضی از دسته ها امکانیت پیدا کردند که باز در لیگ اولی برآمد کنند. برای مثال یکی از آنها ریگر تداز است که در موسم گذشته به نصیب شد از لیگ اولی رو خط را از دست داد، ولی باز هم با شرافتیان که شماره دسته ها بسیار تر شد، شماره دسته های اشتراکچی، البته این دسته امکانیت پیدا کرد تا در لیگ اولی باز هم برآمد کند و یک دسته دیگر البته این دسته وخش است که قبلا با نام دیگر پیش از اون وخش بود ولی یک چند سال با نام خطلان دسته مذکور برآمد میکرد و این زمان باز هم نام دسته مذکور وخش است که با همین نام در لیگ اولی برآمد میکند با نام قبلی خود و دسته مذکور امکانیت پیدا کرد تا در لیگ اولی برآمدهای خود را ادامه بدهد. خلاص با این دو دسته نامدار خوب ریگرد است و وخش هر دو واقعا هم دسته نامدار هستند. امکانیت داده شد تا با شرافت زیاد شدن شماره دسته اشتراکچی لیگ اولی در الیت فوتبال تاجیک برآمد خود را ادامه بدهند. و عموما این زمان در جدول مسابقه استقلال زینه یکم را دارد که کلوب مرکزی ورزشی ارتش دوم است، ریگرد از سوم میباشد، اوسیلو چهارم، خوجند پنجم. این 5 دسته هستند که در دور یکم هر 5 آنها توانستند غلبه خود را به دست دارند. لکه معلوم است بر کدام دسته، یعنی بر اسخط، بر کوکتوش، بر پنچر، بر وخش و بر استرافشان. یک بازی تنها یک مساوی انجام یافت. این رقابت دسته های روشن و برقچی بود که با حساب 3-3 آن رقابت به انجام رسید. یعنی 5 دسته 3 خولی دارند، 2 دسته 1 خولی دارند و 5 دسته دیگر باشند در حساب خود یگان خول را بعد دور اول گرفتن نتوانستند. ضربه به مرکز میدان روان کرده می شود. اینجا توجه به خط هجوم بسیارتر می‌گردد. امکانیت برای ضربه زنی باید پیدا می‌شد. نوردین امراخلوف کوشش کرد و این زمان شریدین بوبویف تلاش فوتبالبازی مذکور پاس با قیب ضربه به طرف دروازه. خیلی کوشش خوب بود اصلا. اینجا خطا نکنم مرجان شریفوف بود که چنین ضربه را اجرا کرد. حمله نوبتی دسته خوجند تسکنیان با توپ را از دست داد ولی احسان بابویف توپ را برگرداند و این تیم مثال با کنار و توسط کم دار میتواند حمله ادامه یا بعد فیروز خرایف این زمان با توپ قرار دارد. ارسالی این فوتبال باز با کنار میگذرد ولی دلشاد بزرگ امروز من در حالت خود قرار ندارد. طوری میدونیم فوتبالبازی مذکور میتواند رقابت‌های خوب را نشان بدهد. دلشاد بازارف چون ما شما فوتبالبازی مذکور رو میشناسیم، هم تکنیکی خوب دارد هم ضربه های خوب دارد و البته مخلصان نام او را به عهده درکبند نمیمانند. فوتبالبازی مذکور واقعا در سالهای قبلی برآمد خوب را نشان دادن توانست، برآمد خوب کرده بود ولی چون آغاز موسم است و فوتبالبازی مذکور به منتخب هم دعوت نشده بود، یعنی تجربه خوب بازی نداشت، تجربه پیوسته و همیشگی بازی. آهسته آهسته این نه تنها بدل شد بزرگ و دیگر فوتبالبازان هم رفت دارد. اونایی که پیوسته در بازی نبودند، پیوسته در مشق تمرین ها شرکت نورزیدند، البته باز هم برمیگردند به همان فرم قبلی خود، به حالت قبلی خود و میتوانند بازی خوب را نشان بدهند. این از احتمال دور نیست. بلارسن اباما یعنی پیش از همه اکنون حالت فیزیکی فوتبالبازان است که با اون برمیگردند به همون حالت قبلی خود. سرعت بیشتر می شود، خوبتر میگردد، حالت فیزیکی بهتر می شود. دیگر فوتبالبازان میگم که خیلی زود خسته و بیمار نمیگردند. همه این البته در جریان موسم با فوتبالبازان خوب برمیگردد. شریدین بابا فین زمان در کنار با توپ اینجا توانست سرگی تسکنیان از نزد شریدین توپ را زده دور بنماید. شریدین بابویف ارسال بعد داخل جریمه روان میگردد. ناظم عبدالرحمن بود که تلاش کرد ولی در داخل جریمه هیچ کس به توپ رسیدن نتوانست. هرچند نوردین همراه خلف کوشش کرد ولی معلوم است که فوتبالبازی مذکور
برای توپ گرفتن خیلی قد و بست بلند رو باید می‌داشت و ممکن که جستی بلند. ضربه به طرف دروازه این شهرام سلیمانوف بود که یک رقیب را در داخل جریمه خوب فریب داد. ضربه اش را هم اجرا نمود ولی ضربه زده شهرام را دروازه‌بان دلشاد دودابویف توانست برطرف نمود. از بین 3 نفر توانست ضربه را اجرا بنمود. در لحظه تکرار همین چیز را ما مشاهده میکنیم که چگونه اجرا گردید ولی دروازه‌بان در موقع درست قرار گرفت، یعنی در کنج نزدیک دروازه که باید همین موقع رو اداره کند و توانست از اداره کردن همین وضعیت برآید. اینجا توبرابوی باید باشد. نه، توبرو از نزدیکی شردین بابویف زدن، برایش مشکل بود توبرو گرفتن. شهرام سلیمانوف این زمان با توپ چند بازیگران خوب رو البته چند بازیگر خوب رو جلب کرد. دسته حاصلات پیش از آغاز موسم برخی از آنها این زمان در میدان هستند. خب باز فوتبالبازان دیگری که جلب شدند با سبب اوسیب نمیتوانند در بازی امروز شرکت بورزند و میتوان بار دیگر آنها رو به خاطر آورد. خب البته رومیش جلیلوف یکی از آن فوتبالبازانی است که میتوانست به دست کمک برساند ولی فوتبالبازی مذکور با سبب اوسیب در میدان نیست. دلیریوت گور فوتبالباز خیلی خوبی کنار راست میدان که میتواند در کنار چپ هم بازی خوب نشان بده، در خط دفاع، در خط نیم حمایه، در حمله عموما فوتبالبازی است که میتواند چند موقع را به ملال بگیرد. او هم اوسیب برداشت در مسابقه پیش از موسمی در جام فدراسیون فوتبال تاجیکستان که اونجا خاطرتان باشد برف بریده بود و در یکی از چنین روزها که سرعت خود را تست کرد در یادگوروف و در همین سرعت تست کنید در همین جریان یعنی اوسیب برداشته بود. باز فوتبالباز خط دفاع عزت‌الله روزیف فوتبالباز مذکور هم با سبب اوسیب نمیتواند شرکت بورزد در رقابت امروزه ولی همه این بازیگران میتوانند آهسته آهسته برگردند. در جریان موسم دسته اوسیلات امکانیت دارد تا باز هم بهتر بگردد بعد از برگشتن فوتبالبازان مذکور و خوب دسته خونجان هم البته بعد از آن که فوتبالبازانی که مجازات دارند برمیگردند، بازیگرانی که در تبابت هستند همه آنها به حالت قبلی خود برمیگردند و میتواند اینجا کلا بازی دیگر باشد و فراموش نمیکنیم که شردین بابویف هم یکی از آن بازیگرانی است که پس از ایران او اوسیب داشت و در چند دسته با او پیشنهاد همکاری هم کرده بودند بعد از آن که از ایران آمد ولی گوییم که سلامتی خود را برقرار کردن میخواست و با پرگی میخواست شردین آماده باشد با موسم و عموما به فوتبال و بعد از چند که او تنفس داشت پیوسته در همان تنفس مشق و تمرین‌های خود را انجام داد. این را حتی میتوان از نهمان گویم که صحیفه‌های اجتماعی فوتبالبازان هم درک کرد که با چه کار مشغول هستند. این زمان خیلی آسان است معین کردن که کدام فوتبالباز با چه کار مشغول است. آنهایی که استفاده میبرند البته صحیفه‌های اجتماعی را و اگر باور کرد به نهمان صحیفه‌ای که شردین بابویف دارد پس فوتبالباز مذکور پیوسته در همان آماده شوی قرار داشت در تنفس‌ها، یعنی در تالار بدنسازی بود، حالت جسمانی خود را خوب میکرد، بعداً به ورزشگاه میرفت، به مشق و تمرین‌ها، به دویدن‌ها میپرداخت، اونجا آماده میشد و در نهایت البته به موسم خود را آماده کرد. چند دسته به او متوجه بودند. او پیش از آن که رسما معلوم هم شده بود با دسته اوسیلات مشق تمرین‌ها میکرد. توجه میکنیم به همین هجوم، ضربه و گل. نوردین همراقلوف دوستان ارجمند حساب رقابت را میکشاید. اینجا البته فوتبالبازان خط دفاعی دسته خوجند هم به همان ترتیب بازی نکردند که مخلصان از آنها انتظار داشتند و نوردین همراقلوف همین بازیگری که البته به ما شما خیلی شناس است با گل زده خود در تیم منتخب تاجیکستان بعد دروازه لبنان که گل دومی و گل دوم منتخب تاجیکستان بود که بعدا دسته ما رو توانست به یک مشکلی برآورد از گروه. نوردین همراقلوف دوستان ارجمند با زدن گل شرفیاب میگردد، گل بسیار هم مهم برای دسته حاصلات و نوردین همراقلوف که در بازی گذشته در هیئت اساسی نبود در این رقابت امکانیت خود را استفاده بردن توانست. ببینید دو نفر قرار دارند ولی چه حالت اینجا رخ میدهد؟ عموما یک بازی بسیار هم
заиф дар ҷои Тони Бикатал ӯ тӯбро ба рақиб туҳфа кард. оҳиста тӯбро ба рақиб дод ва Нуриддин Ҳамроқулов албатта чунин имкониятҳоро истифода хоҳад буд. ӯ ҳамлагар аст. ӯ барои чунин фурсатҳо ба майдон ворид мегардад. ӯ барои истифода кардани чунин ҳолатҳо ҳамеша омода аст ва дар шаби хоб агар Нуриддинро бедор бинамоянд ӯ гол хоҳад гуфт. барои ҳаминам албатта ба ҳамлагар чунин фурсатҳо агар туҳфа карда шаванд ӯ бояд истифода бибарад. не ҳама истифода мебаранд, вале Нуриддин Ҳамроқулов хеле хуб истифода буд. ҳамлаи дастаи Хуҷанд инҷо мебинем ки Сергей Цканян айни замон бо тӯб қарор дорад. пас ё ба ақиб бояд фаъолтар акнун бигарданд футболбозони шаҳри Хуҷанд. ирсол ба дохили ҷаримагоҳ вазъияти хавфнок. Дилшод Бозоров чӣ кор мекунад? Дилшод Бозоров агар онҷо офсайд набуд, пас метавон гуфт ки Дилшод вазъияти 100% гузаронро аз даст дод, вале бо эҳтимоли ғолиб онҷо офсайд буд. метавонем мутаваҷҷеҳ бигардем ба ҳамин фурсат. Эҳсон Бобоев тӯбро партофт ва бо эҳтимоли зиёд албатта инҷо офсайд буд. инҷо офсайд буд бе ягон шаку тардид. агар Дилшод Бозоров тӯбро вориди дарвоза мекард, гол ҳисоб карда намешуд. боз сабаби дар ҳолати нобозӣ қарор доштани футболбозони хатти ҳуҷуми дастаи Хуҷанд. вале ба ҳар ҳолат албатта агар онҷо офсайд ҳам намешуд, бинед ки Дилшод Бозоров чӣ гуна бозӣ кард. яъне хеле заиф. чуна менамояд ки омода нест онузаи Дилшод ба ҳамин рақобат, чун ин бори аввал нест ки хато мекунад Бозоров. Цканян онқадар хуб бозӣ кард ва аз по дар зад Абдураҳмон Нозимовро дар маркази майдон. чӣ гуна қарор хоҳад баровард инҷо Саёдҷон Зайниддинов. ин аз худи ӯ вобаста хоҳад буд ва ин албатта гӯем ки аз сужае ки бозӣ ҷараён дорад, аз мантиқе ки бо он айни замон рақобат ҷараён дорад, ӯ қарори худро хоҳад баровард. ҳамаро ором мекунад Саёд. Абдураҳмон Нозимов ҳам аз ҷо боло мешавад. ҳолаташ хуб аст, метавонад бозиро идома бидиҳад. барои ҳаминам албатта ҳамаш хуб аст, ҳама бо хубӣ анҷом меёфт. корти зард нишон дода нашуд ба ҳеҷ кас дар мефурсад, вале Саёдҷон Зайниддинов ишора кард ки агар як мартабаи дигар чунин ҳолат такрор ёбад, ҳатман корти зард хоҳад буд ва шояд аз он ҳам дида ҷазои бадтар. пас ба хатти ҳуҷум айни замон дида мешавад ки Артем Сердюк бо тӯб қарор дорад. ирсолиё ба канори чап. инҷо бозӣ мекунад Сергей Цканян. ӯ мехост як рақибро фиреб бидиҳад. мас Нозимов буд ва тӯб аз майдон берун мешавад. аут хоҳад буд. худи Цканян мехоҳад аз ҳамин мавқеъ тӯбро ба дохили ҷаримагоҳ партояд, яъне хеле дур онро партояд. ба ақиб инҷо пас дода мешавад. Эҳсон Бобоев Ирсолиё 9 дақиқа анҷом меёбад ва ба ҳуҷуми ҷавобӣ мутаваҷҷеҳ мешавем. дӯстони арҷманд, Шаҳром Сулаймонов айни замон бо тӯб контр ҳамлаи дастаи ҳосилот инҷо дида мешавад. пас ба канор Шереддин Бобоев дар канори рости майдон айни замон бо тӯб қарор дорад. паси Шереддин ба ақиб. Абдураҳмон Нозимов. Ирсолиё ба канори чап. онҷо Била Бама Арсен айни замон бо тӯб қарор дорад ки ӯ ба ақиб пас медиҳад ва Япево Капава, Ирсолиё ба Омарҷон Шарипов ва бо ҳамин ҳуҷуми дастаи ҳосилот ҷанбаст мешавад. таваҷҷӯҳ бояд кард ба ҳамлаи ҷавобии дастаи Хуҷанд. пас ба ақиб Тони Бикатал. Ирсолиё ба канор. аз инҷо пас ба марказ расонида мешавад. тӯб ба тарафи Артем Сердюк омад, вале тӯб ба он нарасид. айни замон Сердюк дар марказ тӯбро қабул кардан метавонад. қоида бозӣ варӣ нашудааст, метавонад ҳамларо идома дод. пас ба канори рост ва тавассути марказ метавонад ҳуҷум ҷараён дошта бошад. бозам як ҳолати дигаре ки агар қоидаваронкунӣ ҳам бошад, аммо бо тӯб футболбозони Хуҷанд довар ишора мекунад ки метавон бозиро идома дод. ва айни замон тӯбро мегиранд шогирдони Алишер Тухтаев. пас ба канор Шаҳром Сулаймонов тӯбро мегирад. ду нафарро фиреб медиҳад Шаҳром ва баъдан Эҳсон Бобоев инҷо мубориза мебарад. қоидаи бозиро Шаҳром Сулаймонов бар муқобили Эҳсон Бобоев дар ҳамин фурсат албатта ки вайрон кард. инро мо шумо дар ҳамин вазъият хеле хуб мушоҳида кардем. Алишер Баротов тӯбро ба канори дигар мезанад. аз онҷо Фирӯз Қараев зарбаю ба хатти ҳуҷум дар ҳамла муборизаро идома додан метавонад Исломҷон Тошпулатов. ҳамла идома дорад. ирсол ба дохили ҷаримагоҳ.
مبارزه خوب در داخل جریمه‌گاه بردند. تسکانیان و سردیوک همین دو نفر بسیارتر فعال هستند. لیگنران دسته خوجند. سردیوک پس به عقیب علیشیر باروتوف رسالیو و فوتبالبازان خط دفاع مرکز با تونی بیکاتال با سه دفاعگر مرکز رقابت را پیش برده ایستاده است دسته خوجند. پرتوب با کنار سرگئی تسکانیان علیشیر باروتوف ارسال با داخل جریمه‌گاه امکانیت نوبتی ضربه و دلشاد بوزارف بود که ضربه را اجرا کرد ولی باز هم افساید است. اینجا گفته می شود که دلشاد در حالت نوبازی قرار داشت. مثلا تکرار ما متوجه می شویم که چگونه اینجا توپ پرتافته شد. دشوار است البته این حالت را گفتن که افساید بود ولی شاید هنگامی که پاس را داد سرگئی تسکانیان در همون فرصت دلشاد بوزارف بیشتر از او قرار داشت، یعنی اینجا میتوان با قرار داور باور کرد. بالشهر تختایف هم بازیگران را جلب کردند که با اونها البته با برخی از اونها با کار فعالیت در دستهای دیگر هم شناس است. داریم مثال با شردین بابویف که در دسته استقلال هم برآمد کرده بود ولی شهر تختایف رو خوب میشناسد. بازیگران دیگر رو هم میتوان گفت شهرام سلیمانوف و البته اون فوتبالبازانی که در دسته اوسیلات این زمان بازی میکنند. اگر از نام این فوتبالبازان ما بگیریم شاید همین طور باشه که دیل خود مربی میتواند و میخواهد با چنین فوتبالبازان کار و فعالیت برد. هر یک بازیگر در هر موقع فوتبالبازان خوب هستند، یعنی ما اگر نظر بندازیم، اگر با گذشته اونها نظر بندازیم، با مهارت اونها نظر بندازیم و با بازیایی که این فوتبالبازان برگزار میکنند نظر بندازیم، همه چیز البته به نفع دسته اوسیلات میگوید. پرتاب بعد داخل جریمه‌گاه روا میگردد، تو اینجا به کنار میآید و گفته می شود که اینجا هم حالت نوبازی بوده است. اینجا واقعا در افسای قرار داشت. بیلا با مرسین بود در کنار که تو برامازو پرتافت. مثال به خط هجوم به نتیجه جمع بس می شود. حمله نوبتی دسته اوسیلات آغاز می شود. شردین بابویف در کنار توپ را قبول می کند. پرتاب با شهرام سلیمانوف. شردین بابویف یک نفر را فریب دادن می تواند. شهرام توپ را نگاه داشت پس به عقیب و توپ را میگیرند فوتبالبازان دسته خوجند با هجوم میگذارند. احسان بابویف این زمان با توپ. اینجا یک مبارزه خوب بود در نزدیکی جریمه‌گاه. به قاعده برانکنی بازیکن آنجا سید مختار عظیموف حمله ادامه دارد و بینید که اینجا تنها یک پیو کپاوا بود که سد روی پرتاب شد وگرنه ما شما شاید یک حالت خیلی خوفناک گذشته می‌گردیدیم. سید مختار عظیموف پس یا با کنار از اینجا تو با عقیب با گبک و پروسپر داده می شود. سیم پرینس شهرام سلیمانوف و اینجا تنها اوت است. خیلی پیش اومد اینجا اسلام جان توشپولاتوف و همین وضعیت را برطرف کرد. او به توپ رسید و توپ از میدان بیرون شد. شهرام سلیمانوف بعداً پرینس ضربه و به خط هجوم. سیم پرینس جونیور بازم یک لیگنر دیگر دسته اوسیلات است. عموما اگر ما با لیگنر رو نظر میندازیم با گبک و پروسپر بیلا با مارسن خب در برابر این سیم پرینس جونیور سه لیگنر چهار لیگنر که این زمان در میدان هستند همه اونها از کشورهای افریقایی می باشند. و اگر ما با لیگنرون دسته خوجان نظر میندازیم این زمان عموما 6 لیگنر در هیئت دسته خوجان در میدان هستند. تونی بیکاتال، جسور قربانوف، اسلام جان توشپولاتوف، دنی دالیف، خوب سرگئی تسکانیان، ارتم سردیوک. یعنی از 11 نفر 6 نفر این زمان در میدان لیگنر هستند. در حوصله باشد بسیارتر فوتبالبازان محلی هستند. در نظر دارم فوتبالبازان توجیک که از 11 نفر تنها 4 نفر
در هیئت اساسی نظام برآمد که رساندند. باز دو نفر دیگر در هیئت ذخیره هم قرار دارند و آنها هم البته از کشورهای افریقایی هستند. پرتاب به خط هجوم، اینجا یگانه از فوتبالبازان دسته خوجند تلاش به حمله نکردند. پرینس بدن نوزیموف، کمتر از 15 دقیقه دیگر باقی مانده است تا انجام وقت اساسی قسم یکم رقابت. حساب دیدار 0-1 است. دسته اوسیلات پیشرفت باشد. دوستان عزیز، یگانه گل را نورالدین همراقولوف حملهگر این دسته به هدف رساند. از اشتباهی فوتبالبازان خط دفاعی دسته خوجند او استفاده برد. اینجا داور محض به همین فرصت اشاره میکند که چگونه فوتبالبازان دسته اوسیلات و خوجند در مرکز میدان راهنمایی کردند و سرجان زندینوف اشاره میکند که دیگر چنین اصولها باید تکرار نیابند، اصولهایی که بسیارتر به کونگ فو مانند هستند نه به فوتبال. فیروز خرایف در نزد توپ، پس به کنار سرگئی تسکانیان ارسال به داخل جریمه توپ برآورده می شود. شهرام سلیمانوف بعد از توپ می دود. اونجا همچنین نورالدین همراقولوف هم هست. پاس درستی و به شهرام، ارسال به قبیل به مرسن، ارسالی به خط هجوم. اینجا بازم با توپ فوتبالبازان دسته اوسیلات هستند. ارسال نوبت شریدین با بایف، ضربه و دروازه‌بان برطرف میکند این ضربه را. شریدین با بایف امکانیت بهترین داشت تا اولین گل خود را در لیگ عالی مملکت بعد از برگشتنش به هدف برساند، چون دو گلی که در بازی گذشته هم زده شدند البته نقش شریدین در آنها بود ولی خودی او گل نزد. اینجا بهترین امکانیت براش فراهم آمد ولی دلشد دودو بایف توانست همین وضعیت را برطرف بنماید. بارگر متوجه میشویم اگر کمی دیگر ضربه به کنج روان میگردید بسیارتر توسط مونند به اون بود که ضربه به مرکز رفت. اگر کمی به کنج ضربه را اجرا میکرد شریدین البته اینجا دیگر امکانیت پیدا نمیشد برای دروازه‌بان تا همین وضعیت را برطرف سازد. ارسال به داخل جریمه‌گاه، ولی به هر صورت حمله دسته اوسیلات خیلی و خیلی خوب بود. برای مثال در اجرای فوتبالبازان دسته خوجند تا همین دم ما چنین حمله ها رو ندیدیم. یک تا بود ولی اونجا هم آفساید. اینجا باشد همه کار خود را در سطح عالی انجام داد، به آفساید همه بازی کرد و عبدالخلیل بارونوف هم سری وقت بسیار پاسی درست و دقیق داد به طرف شریدین. امکانیت هست این زمان برای هجوم، انا حمله دسته خوجند و انا امکانیت برای آنها. خیلی خوب اینجا گیبکو پراسپر بازی کرد. برای همین البته قدی بلند برای دروازه‌بان خیلی و خیلی مهم است. توجه میکنیم به همین هجوم که چگونه توپ اینجا به کنار آمد. سرگئی تسکانیان میخواست با سر این ضربه را اجرا بنماید ولی دروازه‌بان گیبکو پراسپر سری وقت این وضعیت را برطرف کردن توانست. ضربه به خط هجوم، هرچند توپ دور بود ولی شریدین موبایف اینجا مبارزه بر پرسینگ کرد و ببینید که این پرسینگ چه فایده آورد. یعنی توپ رو نگرفت البته شریدین موبایف ولی فایده اون در اون بود که شریدین اومد به نزد فوتبالباز خط دفاعی دسته اوسیلات و فوتبالباز خط دفاعی دسته خوجند الشیر براتوف و او توپ رو زده از میدان بیرون کرد. یعنی اگر برای مثال یگان بازیکن اوسیلات اینجا نمیشد توپ رو الشیر براتوف میگرفت بعدم حرکت میکرد پاس میداد، یعنی توپ رو در نظارت فوتبالبازان دسته خوجند میشد ولی پرسینگ باشد مجبور کرد فوتبالباز خوجند را تا توپ رو زده از میدان بیرون بنماید. بار دیگر به همون هجوم متوجه میشیم. عبدالخلیل بارونوف پاس خیلی خوبی و واقعا اینجا ضربه توسط مرکز اجرا گردید. به همون موقع ضربه رفت که دلشد دودوبایف در اونجا ضربه را منتظر بود. پس به خط هجوم امکانیت است برای زدن ضربه و توپ به دروازه وارد نمی شود. چگونه امکانیت عالی به میان آمد برای ارتیام سردیوک.
او از نگاه فوتبالی همه کارو درست کرد. دروازه‌بان نزدیک آمد و او توپ را از بالای دروازه‌بان زد. گبیکو پروسپر و ارتیوم سردوک هر دو این زمان در زمین خوابیدند. یک حالت دشوار به میان میآید. همچنین اینجا می‌بینیم که یک بازیگر دیگری دسته اوسیلوت هم در زمین میخوابد. او هم به کمک دکتران نیاز دارد. عبدالرحمن نوزیموف توجه کردن لازم است به همین هجوم. خوب عبدالرحمن نوزیموف در مرکز میدان پیش از این حالت تفتیده بود، بعداً حرکت به هجوم، توپ به ستون دروازه میرسد و دو فوتبالباز به زمین میخوابند. از نوار تکراری که خیلی سری وقت به ما نشان داده شد چنان می نماید که فوتبالبازان یعنی با پای به قفس سینه همدیگر نرسیدند. باید بسیار لحظه دشوار نباشد، ولی برای هر دو دردناک است، ولی فکر دارم هر دو بازم از جا بالا شده بازی را ادامه دادن می توانند. هر دو پای به پای هم زدند و هر دو غلطیدند. بار دیگر این حالت به ما نشان داده می شود. بینید هر دو پای به پای هم زدند، یعنی این طور نبود که یکی با پای خود به سینه یگان کس دیگر زد یا پا به گرده یگان کس ماند. خب عرض و شکایت های رستم خوجایف به دلشاد بازارف فکر دارم این شکایت ها جا دارند، چون که بازی خط حمله دست خوجند زمان نه تنها به رستم خوجایف بلکه به مخلصان این تیم هم اونقدر پسند نیست. بارگر متوجه میگردیم که چگونه از بالای دروازه‌بان ضربه زد سردیوک، ولی ضربه زده و به ستون دروازه رسید. خیلی نزدیک بودن فوتبالبازان دسته خوجند شهر خوجند با زدن گل و برابر کردن حساب رقابت. و اما این وضعیت همین طور بی نتیجه و بی گل به اتمام رسید. سیم پرنس جونیور ارسالی به خط حمله، بیلبا مارسن پس یا بکنار شهرام در کنار خیلی خوب بازی کرد. با یک حرکت دو نفر شهرام سلیمانو فریب داد. حرکتی به مرکز دومه دارد، نفر سوم فریب داده می شود. انا اینش زیادی بود. دو نفر فریب داده شدند. معلوم است دو نفر اکنون که پس سر شدند بعداً باور اصیل میگردد و شهرام سلیمانوف میخواست همه حیات خوجند را فریب بدهد، ولی این طور نیست. ضربه نوبتی و بینید اکنون که در خط حمله چگونه مبارزه خواهند برد فوتبالبازان حاصلات، اما اینجا به خطا بازی کرد تونی بکتل توپ را باقی به دلشاد دودو بویف داد. فیروز کرایف پس با کنار توپ در مرکز گرفته می شود. ایسون با بویف ارسالیو و بازم با توپ شاگردان علیشیر توختایف، اما زود اون را از دست دادن. عبدالرحمن نوزیموف پس به کنار شردین بابویف در کنار توپ را قبول کرده می تواند. یک نفر دو نفر فریب داده شدند. شردین توپ را در نظارتش نگاه داشتن توانست. پیوو کپا و پاسیو ولی نو دقیق می رود. او فکر کرد که تونی بکتل هم این زمان هم دسته او است، ولی نه، او در دسته دیگر بازی میکند. بلا با مارسن مبارزه او ولی توپ را میگیرند فوتبالبازان دسته خوجان. حمله خوب فوتبالبازان این تیم جسور قربانوف و اینجا خود بازی ویران شده است. کارت زرد هم نشان داده می شود. ماز با جسور قربانوف با نفری که یکی از گل ها رو در بازی گذشته در دربی به ثمر رساند. و میبینیم با لحظه تکرار متوجه میگردیم یا پیوو کپا هم نقش خود را خیلی خوب بازید.
یعنی با پای راست رفت مستقیم با پای رقیب. سایجان زنیدینوف این حالت را مشاهده کرد و البته کارت زرد را نشان داد به لگنری دسته خوجند به جسور قربانوف. این اولین کارت زرد است در بازی امروزه. طوری از حالت قبلی ما مشاهده کردیم سایجان زنیدینوف علاقه شفایی آگاهانید فوتبالبازان رو که این آخرین بار است که با چنین دغلی آنها بازی خوان کرد و آخرین آگاهی است. بعدا کارت زرد نشان داده شد. مخلصان البته در ورزشگاه 20 سالگی جمهوری هستند، هرچند شماره اونها زیاد هم نباشند، یعنی همه سکتورها همه نشستجاها پر از مخلصان هم نباشند، ولی کودکان دوستروی خرد و بزرگ به میدان آمدند تا بازی را تماشا کنند و تا از همین رقابت حلاوت ببرند. قسم بیشتر اینجا یعنی 90-95% مخلصان دسته خوجند شهر خوجند هستند، اما مخلصان آرام هستند و آرامانه مخلصی کرده ایستادند. از کدام نگاه من گفته ایستادم، یعنی یگان شعرها یگان شعرها خوانده نمیشوند، تنها تماشای بازی است و خلاص. پس با مرکز میدان علیشیر برات و فرسالیو به نتیجه ارسال با عقیب روان کرده می شود. براتوف تونی بیکاتال همین با سه دفاعگر بازی کردن دسته خوجند در بازی امروزه با چند حالت خوفناک هم در نزد دروازه آنها آورد. یعنی در نظر دارم همون امکانیتی که شردین با بویف داشت، یعنی در کنار یگان فوتبالبازی نبود که باید بر مقابل شردین بازی کند و تنهایی به هجوم گذشت. یعنی نه همیشه سرگئی تسکانیان که توسط کنار نظامان بازی کرده شده است و باید در تمام موقع میدان توسط کنار چپ باشد، نه همیشه او به خط دفاع برمیگردد و نه همیشه فرصت پیدا میکند تا به خط دفاع برگردد و آنجا بازی خود را بهتر سازد. یعنی در خط دفاع او باید هم از نگاه خط دفاع در میدان بازی خوب و بهتری را نشان میداد و هم از نگاه بازی در خط حمایت و هجوم عموما در کنار میدان توسط تمام حدودیان. عمرجان شریف مبارزه یا جسور قربانوف در کنار تبرو میگیرد و حمله را ادامه دادن میتواند، ولی عبدالخلیل بارونوف باقی برگشت و فوتبالبازان خط دفاع کمک رساند. پرتاب به داخل جریمه‌گاه دلشاد بازاروف حرکتی ادامه دارد و اینجا توپ از میدان بیرون می شود. فکر دارم دلشاد بازاروف یکی از اون نامزدان اساسی از میدان گرفتن باشد بعد از نیمه اولی رقابت. تو به داخل جریمه‌گاه پرتاب نمی شود، هیچ کس نیست در موقع ضربه بزنی، ولی احسان بابایی تو را برمیگرداند به خوجند. پرتاب به داخل جریمه‌گاه تونی بیکاتال پاس به فیروز خرایف. فیروز تو را در نظارتش نگاه می‌دارد. تونی بیکاتال در کنار سرگئی تسکانیان را مشاهده کرد، پاس به طرف او داد و اینجا شردین بابایف خیلی سر وقت به خط دفاع برگشت و در برطرف کردن این وضعیت نقش خود را گذاشت. ضربه کنجی اکنون با داخل جریمه‌گاه دسته استاد باید قد بلندان دسته خوجند بروند. آنها البته هستند. ارسال به داخل جریمه‌گاه رفع می‌گردد، ضربه همینجا زده شد ولی توپ پلوتر از دروازه از میدان بیرون می‌گردد. خیلی امکانیت خوب بود برای فوتبالبازان دسته خوجند تا حساب برابر کرده شود. خوب با 4 دقیقه زم کرده شد. به نیمه اول ما متوجه میشویم بار دیگر به همین وضعیتی که بود تو به داخل جریمه‌گاه پرتافته شد. ارتیوم سردیوک ضربه‌اش را اجرا کرد ولی ضربه زده همین بازیگر از پالوی دروازه از میدان بیرون شد. 4 دقیقه امکانیت دارند فوتبالبازان خوجند تا حساب را برابر کنند و اگر آنها گل به ثمر برسانند این البته از نگاه روانی به نفع آنها خواهد بود. اگر گل نزنند البته فوتبالبازان دسته استاد به نیمه دوم بازم در همون روحیه و حالتی که این زمان قرار دارند برمیگردند. بلا با مارسن تو برا این زمان در دستش نگاه داشته ایستاده است. داور اجازه میدهد تا بازی ادامه یابد.
خیلی دور تو هم میپرتاید بیل با مارسن. تونی بکتال زربایو بازم تو برمیگردد به نظارت دسته خود جند. احسان بابایف سری وقت با یک رسیش تو رو به کنار پاس میدهد. بعدن یک ارسال دیگر ولی اینجا تو باز میدان بیرون خواهد شد. سرعت این پاس خیلی بلند بود. دنی دالیف پاسیو به مرکز. تونی بکتال ارسال بعد داخل جریمه‌گاه. اینجا اول نشده که بیکو پروسپر به تو میرسد، بخطا اون رو میگیرد و حق داشته اون رو در رسانه خود نگاه بدارد و چند ثانیه دیگر طلایی رو برد کند برای دسته حاصلات. ضربه بیکو بیکو دیده و دونسته چنین ضربه را اجرا کرد تا اونجا نوردین همراه خلوف مبارزه برد برای توپ را گرفتن و مبارزه بر نوردین اینجا اوت کار کرد. اوت که این زمان بازم تونی بکتال میتواند از آن توپ را خیلی دور به داخل جریمه‌گاه پرتاید. بیل با مارسن البته مازو از اوت توپ را به داخل جریمه‌گاه پرتافتن توانی ضربه نوبتی و گل شریدین بابایف. مبارک باشد گل با شریدین بابایف به حملهگر بسیار با مهارتی تاجیک که بعد از برگشتنش به فوتبال بزرگ به میدان بزرگ فوتبال گل اولین خود را به هدف میرساند. البته در بازی‌های رسمی اولین گل برای شریدین بابایف در موسم جاری لیگ اولی مملکت. متوجه میشویم بار دیگر چگونه بیل با مارسن توپ را پرتاب، چگونه نوردین همراه قلوف مبارزه بر یگان حالت نوبازی اینجا نیست. درباره افساید بود گپ هم نباشد چون تونی بکتال خیلی نزدیک به دروازه خود قرار داشت و او اینجا اگر کمی پیشتر میرفت شاید اینجا افساید سنی هم میگردید، ولی در همین صورت یگان افساید نیست. شریدین بابایف از فاصله نزدیک دروازه دلشاد دودایبایف را رخنه میگرداند. حساب رقابت دوستان ارجمند 0 بر 2 می شود. دسته حاصلات مهمانان با فرقیت 2 گل این زمان پیش صف میگردند و این هم در نیمه اول رقابت می باشد. پس به خط هجوم سردیوک او از پا می افتد و بله اینجا حق و جانب داور است. حق و جانب داور است چون که اینجا خود ارتم سردیوک نتوانست درست در بازی بنماید. او خود به پای رقیب ضربه زد نه رقیب به پای او. با لحظه تکرار میتوانیم متوجه بگردیم و خودتان قضاوت کنید. ارتم سردیوک توپ را میگیرد و همین از ضربه به پای رقیب به پای نازیموف او ضربه زد نه نازیموف به پای او ضربه زد. خوب و همینطور دوستان قسم اول رقابت دستای خوجند و حاصلات به انجام میرسد. حساب بعد از نیمه اول دیدار 2-0 به نفع دسته حاصلات است. در قسم اول نوردین همراه قلوف و شریدین بابایف توانستند به زدن گل دست یابند. حساب رقابت 2-0. بعد از تنفس برمیگردیم به نیمه دوم.
برطرف کردن توانست و خیلی خوب در داخل جریمه‌گاه خود بازی کرد و کمی آسیب هم برداشت که بک پروسپر شاید با کمک دختران هم نیاز داشته باشد. داور با نزدیک میاد تا از سلامتیش واقف بگردد. گفتم که شردین بابوی و نوردین همراخلوف در قسم اول هر دو به زدن گل دست یافتند. با ما و شما بار دیگر همین لحظه نشان داده می شود که واقعا خوفناک بود. می توانست اینجا البته دنی دلیف مؤلف گل یکم دسته خوجند بگردد در بازی امروز، ولی وضعیت خیلی خوب گلزنی استفاده کردن شد. گیبک پروسپر باشد با کمک پزشکان نیاز دارد. خب همین طور حساب 2-0 شد دوستان عزیز. در قسم اول رقابت می توانست حتی حساب از این هم بیشتر باشد. یک فرصت دیگر بهترین گلزنی را شردین بابویف داشت که اونجا دروازه‌بان توانست آزاده برطرف کردن ضربه زده شردین برآید و در برابر این فراموش کردن لازم نیست که دسته خوجان هم امکانیت ها داشت، اگرچه اونها امکانیت های خوفناک مثل دسته خوب حاصلات هم نبودند، ولی به هر صورت فرصت های خوب گلزنی به میان آمدند و دسته خوجان در قسم دوم دیدار اکنون باید کوشش بسیارتر کند برای موفق شدن، چون آنها در میدان خود بازی میکنند یک و برای آنها غلبه خیلی لازم است از نگاه جدول مسابقه و موقع بالا گرفتن دو. خوب با فرق از قسم اول تغییرات ها دیده نمی شوند در هیئت دسته ها. بار شما را با هیئت هر دو تیم شناس میکنیم. دسته خوجان چنین هیئت دارد. اینجا رقم 1 دروازه‌بان دلشد دودوبویف، ضربه اینجا با طرف دروازه ولی خیلی بلند می رود. بعدا فوتبالبازانی که در خط دفاع بازی میکنند تونی بیکتل رقم 3، الشیر باروتوف رقم 73 و رقم 23 فیروز خرایف. باز سه دفاعگر بازی کرده دسته خوجان. فوتبالبازانی که در خط نیمه مایه هستند احسان بابویف رقم 8، رقم 22 جسور قربانوف، اسلام جان توشپولاتوف در رقم 17 بازی میکند. تاتی رقم 96 این دنی دلیف است و سرگی تسکانیان رقم 97. 5 فوتبالباز در خط نیمه مایه بازی میکنند. 3 نفر در مرکز، 2 نفر از کنارها هستند. حملگران دلشد بزرگوف رقم 10 و رقم 7 ارتم سردوک که البته در هجوم ها با آنها کمک میرسانند فوتبالبازان کناری دسته خوجند شهر خوجند. سرمربی دسته خوجند رستم خوجایف است دوستان عزیز و هیئت دسته حاصلات نوعی فرخور با طور زیل است. دروازه‌بان گیبک پروسپر، فوتبالبازان خطی دفاع رقم 28 بیل لارسن اباما هر تحت رقم 30 بازی میکند. خوب رقم 30 البته نوردین همراخلوف است در خط هجوم است، ولی در پروتکل در بین فوتبالبازان خط دفاع نوشته شده است. همچنین حمله‌گر البته اون نوشته شده است. دفاعگران را با شما شناس میکنند. بیل اباما ارسن رقم 28، رقم 10 یپیو کاپا و رقم 8 عبدالرحمن نوزیموف. بعدا رقم 7 سید مختار عظیموف، شارم سلیمانوف رقم 70 است، رقم 26 سیم پرینس جونیور. فوتبالبازان خط هجوم 14 شردین بابویف، 11 عبدالخلیل بارونوف، 63 مرجان شریپوف. توجه میکنیم بین هجوم ارتم سردیوک، فرصت خیلی خوب گلزنی. این امکانات دوم است برای ارتم سردیوک. حالت اول هنگامی که ارتم داشت او ضربه زد ولی توپ از بالای دروازه از بالای دروازه از میدان بیرون شد. بار دیگر مشاهده میکنیم که چگونه ضربه خود را اجرا کرد ارتم سردوک از بالای دروازه‌بان ولی توپ بالاتر از دروازه رفت. در نیمه اول هم از بالای دروازه‌بان ضربه زد ولی ضربه زده ارتم در اون فرصت با ستون دروازه رسید، یعنی وارد دروازه نشد. امکانات خیلی خوب در آنجا بود. 2 فرصت تکنون برای ارتم سردوک که هر دو هم فرصت‌های بهترین گلزنی بودند. حملگران دسته حاصلات را به شما گفتیم. خب نوردین همراخلوف هم در خط حمله بازی میکند و معلوم است که او عبدالخلیل بارونوف و مرجان شریپوف نزدیکتر به خط حمله هستند و با آنها البته شردین بابویف که هم حملگر است، ولی امروز نبات و برگشت ایستاده است به خط نیمه حمایه در کنار راست. به فوتبالبازان خط نیمه حمایه شردین بابویف خیلی و خیلی زیاد کمک میرساند. الشیر توختایف سرمربی دسته حاصلات ناحیه فرخور است که این زمان او در تصویرهای ما و شما قرار دارد. بیلو بامارسن همه را از پیش خود دور کرده ایستاده است
و من هیچ کس لازم نیست میگوید همتون با پیش روید من توپ را خیلی دور میپرتایم و حق به جانب اوست اما دور پرتافتن یک است باید دور پرتافته شود اما با فوتبال بازی خودی پرتافته شود اگر دور پرتافته شود و با بازیگر بیگانه پس از اون چی فایده عبدالرحمن نوزیموف بعد از انجام یافتن نیمه اول عبدالرحمن نوزیموف کمی اوسه برداشته بود و حتی لنگیده با کمک همدسته خود از میدان بیرون گردید و احتمالی اون بود که شاید به نیمه دوم این فوتبال باز برنگردد یعنی با سبب اوسه باش ولی او برگشت امکانیت است برای زدن ضربه اگر توپ اینجا گرفته میشد ولی فوتبالبازان خط دفاع از اون جمله فیروز خرایف اینجا خوب بازی کرد و این وضعیت را برطرف کرد اینجا به قاعده ورکن نوردین امراقلوف توپ را گرفته است او میخواست از دو نفر گذرد از جسور قربانوف گذشت ولی از فیروز خرایف نه با استفاده از سرعت خود اینجا نورک میخواست گزارشش را انجام بدهد ولی موفق نگردید بیلابا مارسن بازم همه را از پیش خود دور کرده ایستاده است این البته توپ را دور پرتافتن میتواند و گل دومی دسته استادم خاطرتان باشد از چنین فرصت به میان آمد هنگامی که بیلابا مارسن از اوت را پرتافت نوردین همراقلوف اونجا با سر ضربه زد و بعدم باشد شردین بابویف توانست از همین وضعیت استفاده ببرد و ضربه خود را با گل انجام بدهد لشر براتوف جسور قربانوف امروز در دوره بازی دور دوم لیگ عالی مملکت این بازی و همچنین یک رقابت دیگر هم برگزار می شود بازی بین دسته های کوکتاش و رگر تداز است دوستان ارجمند که برابر با همین رقابت جریان دارد این بازی این زمان در شهر ایسار در ورزشگاه مرکزی شهر ایسار گذشته ایستاده است اونجا یک بازیگر دسته حاصلات در زمین خوابید فکر دارم عبدالرحمن نوزیموف است که با کمک پزشکان نیاز دارد و با احتمال غالب این فوتبال باز باید عوض کرده شود و من فکر دارم با جای دلیر یادگورف به میدان خواهد آمد بینید که اکنون لنگیده بازی را ادامه داد دیگر نمیتواند سید مختار البته نه سید مختار عظیموف بلکه عبدالرحمن نوزیموف بازی را ادامه بدهد لازم است او عوض کرده شود و اکنون سوال همین است که علیشیر توختایف به جای او کی را به میدان وارد میگرداند طور گفتم میتواند اینجا البته وارد میدان شود دلیر یادگورف که توسط همین موقع میتواند بازی خوب خود را نشان بدهد در نظر دارم توسط کنار راست به هجوم گذارد به خط دفاع برگردد نوزیموف بیرون از میدان می شود هنوز بعد از انجام یافتن قسم اول رقابت میتوانستند رو از میدان بگیرند اما شاید این تشبوس خودی بود خواهش خودی فوتبالباز مذکور بود که باید او بازی را ادامه بدهد یعنی با دختران با ستاد مربیان اشاره کرد که حالتش خوب است و اون میتواند بازی را ادامه بدهد در این صورت البته فوتبالباز مذکور میتوانست بازی را ادامه بدهد و سرمربی هم به او اجازه داد تا به نیمه دوم برگردد ولی طور مشاهده میکنیم این حالت حتی با یک فرصت دیگری خوفناکتر از این هم آورد پرتاب با داخل جریمه‌گاه حمله نوبتی دسته خوجند و فرصت خوب ضربه اینجا زده می شود ولی دلشاد بوزوروف به نظرم حرکت‌های زیادی بسیارتر داشت خب تغییرات هست دوستان ارجمند که بازیگر به میدان آمد فوتبالباز تحت رقم 17 به میدان میآید در هیئت دسته حاصلات این ماز دلیر یادگورف است که وارد میدان شد دلیر یادگورف وارد میدان می شود طور گفتیم با سبب اوسیب نتوانست عبدالرحمن نوزیموف بازی را ادامه بدهد برای همین هم جای را اکنون دلیر یادگورف میگیرد و دلیر یادگورف در موسم جاری اولین مراتب اکنون وارد میدان می شود بازیگری که در دسته‌های گوناگون در لیگ عالی مملکت هنرنمایی کرده است
мавсими охирин худро дар мавсими фаршуда дар назар дорам. дастаи охирини ӯ Регарта даст буд. Партоп ба дохили ҷаримаҳгоҳ имконият ҳаст барои давом додани ҳуҷум. Пеш аз он дар хуҷанд мутобат дар Ёдгоров дар ҳайати ҳамин тим бозӣ мекард ва айни замон ӯ бар муқобили собиқ дастаи худ ба майдон ворид мегардад. бар муқобили яке аз дастаҳои собиқи худ Далер Ёдгоров вороди майдон мешавад. умуман Далер бо чӣ сабаб бошад ки аз дастаи хуҷанд ҷавоб дода шуд ва на он қадар хуб ин футболбозро ҷавоб доданд. аммо умуман агар аз дил мухлисан пурсон шавед, Далер дар хуҷанд бозӣ бад надошт. дилхо бозигар албатта чунин бозиҳои як марҳилаи заифе дорад ки Далер ҳам албатта истисно нест, вале барсурат дар маҷмӯъ албатта бозии Далер бад набуд. ӯ аз даста ҷавоб дода шуд. баъдан дар Регарта даст машқотани ношро анҷом дод. дар Регарта даст бозӣ кард. дар охири мавсим Маз дар ҳайати дастаи Шаҳр Турсунзода буд ва дар ниҳоят аҷоиби кор дар ҳамин буд ки Далер Ёдгоров дар бозии охирин Маз бар муқобили хуҷанд шаҳри хуҷанд дар даври охирин бозӣ кард ва дар бозӣ бо хуҷанд Регарта даст ноком шуд ва аз идомаи роҳи мубориза бенасиб гардид. фурсати беҳтарини голзани дӯстони арҷманд ба миён меояд. зарбаи навбатии Дилшод Бозоров хеле имконияти хуб барои Дилшод Бозоров ба миён омад. бор дигар ба ҳамла мутаваҷҷеҳ мешавем. Сканор Далиев тобро қабул кард. хуб бозӣ намуд. бинед ки чӣ гуна як рақибро фиреб дод. Била ба Марсенро баъдан паси беҳтарин ба дохили ҷаримаҳгоҳ ва албатта бо чунин тартиби бозиҳо лақаби Драгва аз ин футболбоз аз Далер аз Дилшод Бозоров метавонад гирифта шавад ва оҳиста оҳиста ӯ ё лақаби Тимо Вернер мегирад ё лақаби Дарвин Нунисро. Ҷасур Қурбонов пас ба Канор. тавассути Канор ҳамла ҷараён дорад ирсол ба дохили ҷаримаҳгоҳ ва ин вазъият ҳам бартараф карда мешавад. фишори футболбозони дастаи хуҷанд мебинем ки фаъолтар шуд. онҳо низамон таваҷҷӯҳашон ба ҳамла бештар аст. бисёртар дар нимаи майдони рақиб қарор доранд. метавонем мутаваҷҷеҳ шавем ба фурсате ки инҷо туп ба дасти Ҷасур Қурбонов расид. барои ҳаминам довар шакашро баланд кард. Саёлҷон Зайниддинов бозии мазкурро ҳакамӣ мекунад. корти зард ба Алишер Тухтаев. Алишер Тухтаев ҷазо дода мешавад бо корти зард. ҳамчунин яке аз ёварони ӯ ҳамчунин корти зард мегирад. ба Саёлҷон Зайниддинов кӯмак мерасонанд Исмоил Нуралиев ва Фарҳод Қуралов. довари эҳтиётӣ бошад Қурбонмурод Шарипов аст ва дар ҳуҷраи видеодоварон Амирҷон Хоркашев, Хусраев Сидиқзод ва Шарифбек Нуруддинов қарор доранд. партоп ба канори майдон. ҳуҷуми навбатии футболбозони дастаи хуҷанд. Ҷасур Қурбонов дар канор мубориза бурд. аут бар нафи дастаи хуҷанд. хотиррасон мекунам ки ҳар ду дастаи ки низамон дар майдон ҳастанд. дар даври якум ғалабаҳоро ба даст оварданд ва ҳар ду тавонистанд ду голро ба самар бирасонанд. дастаи хуҷанд ба дарвозаи Эсхата ду гол зад ва дастаи Восилот бошад ба дарвозаи Куктош ду голи беҷавоб равона намуд. аммо хуҷанд ба дарвозааш гол ҳам сар дода буд дар он дидор. инҷо ходи бозӣ вайрон карда шуд. Било ба Марсен бо як азоб акнун аз ҷои худ боло мешавад. мебинем ки чӣ ҳолат рух дод дар рақобат бо Далиев. Шаҳрзода Бобоев пас ба ақиб. ирсол ба тарафи Далер Ёдгоров расонида мешавад. паси Далер имконият барои давом додани ҳуҷум аст. Умарҷон Шарипов зарбаю ва гол. Умарҷон Шарипов дӯстони арҷманд ҳисоби рақобатро 3-0 мегардонад ва Далер Ёдгоров баъд аз ба майдон омаданаш
اسیست میکند. خیلی گل زیبا، کامبیناسیون خوب در جای فوتبالبازان دسته حاصلات و حساب رقابت 3-0 میگردد. در سفر حاصلات 3 گل را به دروازه دسته خوجند شهر خوجند به هدف میرساند. مرجان شریپوف دوستان ارجمند مؤلف گل سوم دسته حاصلات و این گل یکم در قسم دوم رقابت می باشد. بعد در یادگور بهوده به ما نشان داده نمی شود. اسیست یود در رقابت با دسته سابق خود. پاس هم از عمق میدان خیلی زیبا به دلیل یادگور رسانیده شد. دلیل پاس به عقیب داد. مرجان شریپوف رقیب را فریب داد. علیشیر برادفر را فریب دادن توانست و ضربه زد که دلشاد دادابویف بر مقابل این ضربه اشاره کردن نتوانست. خیلی گل زیبا واقعا همه چیز در این گل زیبا بود. پاسی که از عمق میدان داده شد به دلیل یادگور، قرار خوبی دلیل یادگور و بعدن همین فینتی که مرجان شریپوف کرد، همین فریبی که کرد، زیبایی این گل رو دوچند نمود. گل خیلی مهم، گل خیلی زیبا و گلی که دسته خوجند را اکنون به یک حالت خیلی مشکل میبرد. اینجا یک بازیگر دیگری دسته حاصلات هم کمی آسیب میبردارد. فکر دارم نورالدین همراقلوف است. و کمک دختر آن نیاز دارد. نورالدین همراقلوف بعد از آن که عبدالرحمن نوزیموف از میدان گرفته شد به کنار راست رفت و حتی بیشتر رو در کنار راست خط دفاع این زمان بازی کرده ایستاده است. دلیل یادگوروف باشد به کنار چپ آمد و او در کنار چپ خط هجوم حتی این زمان برآمد کرده ایستاده است. از موقعی که او پاس داد ماز در خط حمله طرف چپ قرار داشت و توانست عمل نتیجه بخش را به نام خود ثبت بنماید در یکی از بازی‌های اولین موسم. اولین اسیست برای او. بار دیگر نشان داده می شود در لحظه تکرار که چگونه پای نورالدین همراقلوف را کشید. و نورالدین همراقلوف میدان برمیگردد یا نه این را دکتران معین خواهند کرد و خود او سلامتیش اگر به او اجازه بدهد برمیگردد نورالدین و میدان به ما و شما بار دیگر گل مرجان شریپوف نشان داده می شود. از همه زیبا اینجا البته مثلا همون عمل فریبای خود اسیستی که کرد و اصول خیلی عجیب جشنگیری مرجان شریپوف. François. Nigaro. Zameno razbi kabioye namato. سید مختار عظیموف پس یا برقیب اینجا ارسال توسط زمین درست و دقیق اجرا کرده می شود. پاس با شریدین بابای فرسال شریدین با داخل جریمه ضربه امکانیت بهتر این بود برای زدن گل نوبتی ولی عبدالخلیل بورونوف بود فکر دارم که نتوانست از موقع خیلی خوب گل به ثمر برساند. حمله جوابی دسته خوجند پرتاب به داخل جریمه دلشاد بازارو این وقت او در نهایت کار یک مرتبه در عمرش توپ را راست به طرف دروازه زد ولی این رو هم دفاعگر برطرف کرد. دلشاد بازارو میتوانست همین توپ را وارد دروازه بنماید. بازی‌های مشکل و بازی‌هایی که خیلی گویم ضعیف در آنها یک فوتبالباز هنرنمایی میکند در کریر هر یک فوتبالباز هستند. در کارنامه دلشاد بازارو همین بازی یکی از چنین بازی است که بسیار ضعیف بازی میکند و عموما بازیش نچسبیده است. او حمله‌گر است و از نگاه بازی در خط هجوم یگان کارش را نکرده ایستاده است. این را برای چی گفته ایستادیم؟ چون که ما دلشاد بزرگ را البته می‌دانیم همچون حمله‌گری که هم توپ را درست قبول کرده میتواند گل‌های خوب را به هدف برساند. این باشد همان حالتی است که عبدالخلیل بورونوف میتوانست مؤلف گل بگردد و
یک حالت دیگر هم میتوانست به میان آید اگر عبدالخلیل توپ را وارد دروازه میکرد. شردین بابایف با گل زده خود یک اسیست دیگر را ضمن میکرد. برای مثال نورالدین امرخلوف این زمان هم گل دارد هم اسیست در بازی امروز. شردین بابایف توسط کنار وارد جریمه میگردد و توپ را از نزد پایه شردین زده تونی بیکتال دور میکند. پس معلوم میشود که ضربه کنجی خواهد بود. آماده می شوند سه فوتبالباز در حیط دسته خوجند برای به میدان آمدن. این معنی را دارد که سه فوتبالباز اکنون از میدان گرفته خواهند شد و به نظرم یکی از آنها حتما دلشاد بزرگ باشد. بیل اوباما ارسن ارسال لیو به داخل جریمه نانقدر خوب بیل اوباما این وضعیت را استفاده کرد. عموما ضربه‌اش نادقیق بود و پرتابش بسیار پیشگوشتمنده برای رقیبان. پس به عقب جا مبارزه برد عبدالخلیل باران ولی با توپ فوتبالبازان دسته خوجند از جمله دروازه‌بان دلشاد دودوبایف است. پاسیو فیروز خرایف ارسال به طرف دلیف. پس دنی دلیف به خط هجوم و سردیوک توسط کنار حمله را ادامه دادن میتواند. نوردین همراه خلوف هم دیگر بازی را فکر دارم ادامه دادن نمیتواند. دو هم از میدان گرفته خواهد شد. در بازی مذکور لنگیده این زمان بازی کرده شد از پرتاب بدر خیلی جریمه ضربه و دروازه‌بان این وضعیت را برطرف میکند. دنی دلیف این ضربه را اجرا کرد ولی ضربهش به نتیجه. خوب فرصتی هست اکنون تا فوتبالبازان نو به میدان آیند در حیط دسته خوجند. سر اول به نوردین همراه خلوف اونجا کمک رسانیده می شود. بازیگر رقم 9 از میدان به میدان وارد میگردد. این اولین تغییرات در دسته حوصلات خواهد بود. فرانسوا اینایگویه وارد میدان می شود و او به جای نوردین همراه خلوف میدان میآید. خوب تغییرات هیئت دسته خوجند باشد. به تبریز زیل است رقم 4 به میدان میآید. 73 گرفته می شود. رقم 4 پرویز بوخیف است. او به جای علیشیر برات به میدان میآید. به جای دلشاد بازارف هم فوتبالبازی نو وارد میدان خواهد شد. این بازیگر رقم 29 است عزیزبک دلیف. عزیزبک دلیف جای دلشاد بازارف را میگیرد و همچنین بازیگر رقم 9 به میدان میآید. این بایرجان سنگین بایف است. او به جای دنی دلیف به میدان میآید. خب همه بازیگران را گفتیم که از میدان گرفته شد که به میدان وارد گردید. دنی دلیف، دلشاد بوزوروف و علیشیر باروتوف رقم‌های 73 96 و 10 از میدان گرفته شدند. و جای آنها پرویز بوقیف، عزیزبک دلیف و بایرجان سنگین بایف فوتبالبازان تحت رقم‌های 18 9 و 29 به میدان آمدند. اوت به نفع حاصلات بیل اوباما ارسن چون هر وقت همه را از نزد خود دور میکند. توپ را خیلی دور و به داخل جریمه میپرتاید. ضربه از فاصله دور، خیلی ضربه عالی در جای مرجان شریپوف. هجوم نوبتی دسته حاصلات ولی اینجا توپ را میگیرند بازیگران دسته خوجند ولی همه این در نزدیکی جریمه‌گاه اونها و حتی در داخل جریمه‌گاه خوجند رخ داده ایستاده است. نزدیک به جریمه‌گاه حاصلات اونها بازی نکرده ایستادند. برای اونها این زمان لازم است تا نزدیک به جریمه‌گاه ما از دسته حاصلات باشند، نه در نزد جریمه‌گاه خود. تونی بیکتال، فیروز خرایف، احسان بابایف، پرتابیو. پس با عقب اداره توپ بهتر شد. دوام 2 دقیقه اخیر بازیکنان دسته خوجند بسیارتر توپ را در نظراتشان نگاه می‌دارند و آهسته آهسته قدم به قدم نزدیکتر به مرکز میدان آمدند. از مرکز میدان هم اکنون گذشتن فوتبالبازان این تیم. شماره فوتبالبازان بسیارتر می شود در نیمه میدان حاصلات تا حمله ها شماره بیشتر فوتبالبازان داشته باشند و هجوم ها خوفناکتر بگردند. پس با کنار
پرویز باقیف. جو دلیر یادگوروف هم تو برای توپ رو زده از نزد جریمه خود دور کردن ضربه زد. بارگر ما با ضربه خیلی خفنوکی که عمر جان شریفوف زد متوجه میگردیم. اصلا چنین ضربه رو زدن دشوار است چون توپی که از هوا آماده ایستاده باشد اصلا در پا نمیشیند. اون زده می شود یا بالا می رود یا خیلی نادقیق می رود، ولی همین ضربه عمر جان شریفوف مستقیم به دروازه رفت. بیده با مارسن از اوت توپ رو خیلی دور میپرتاید. شاید پس از همین رقابت بازم رستم خوجای و یاورانی و خلاصه خود را برارند از اون خطاهایی که در خط دفاع به آنها رو دادن بازیگران و شاید این اندیشه هم خطا باشد، اما با سه دفاعگر مرکز بازی کردن در حالی که فوتبالبازان کناری بر نمیگردند برای کمک رسانیدن به این سه نفر خیلی ریسک کلان هست بازی کردن با چنین اصول. نه تنها اصول دستای دیگر هم میتوانند گل بزنند. یک ضربه نوبتی که اینجا اجرا میکند عبدالخلیل بورانوف، اون رو دروازه‌بان برطرف میکند. عبدالخلیل در بازی امروزه امکانات‌های خیلی خوب داشت، این که امکانات دومش است که نتوانست اون را استفاده ببرد و این ضربه که مستقیم به دروازه رفت اون را دروازه‌بان برطرف کرد دلشاد دودابویف. بازم یک مرتبه دیگر توپ در مرکز میدان گرفته می شود، اما این بعد سید مختار عظیموف که از پا افتید قاعده بازی بر ضدش ویران نشد. پس باقی احسان بابویف پس فیروز خرایف با احسان، بازم احسان بابویف، فیروز خرایف البته بود. توپ اکنون به نظارت اوسیلوت میگذرد، در حال اون را به خود برگرداندند شاگردان رستم خوجایف. برمیگردد به میدان عزیزبک دلیف. اسلام جان تاشپولاتوف، احسان بابویف، کل فوتبالبازان خوجند در نیمه میدان اوسیلوت قرار دارند. این از یک طرف ریسک کلان برای آنهاست چون در خط دفاع این زمان خالگی و زیاد دیده می شوند. قاعده بازی به ضد سید مختار عظیموف ویران کرده شد. عمر جان شریف پس به کنار. بازم حرکت های فوتبالبازان دسته اوسیلوت در خط حمله این زمان بهتر دیده میشن، اونها فعالتر میشن، ولی در همین موقع هیچ کس نیست. تو باز میدان بیرون نشد، میتوانند به پریسینگ روند. شاگردان الشیر توختایف از به مرکز جسور قربانوف، احسان بابویف سری وقت رو به کنار میرساند. دلیف توسط کنار حمله جریان دارد. این سردیوک است، پاسیو ولی کمی دیر پاس را داد این فوتبالباز. ارسال به خط حمله عزیزبک دلیف، احسان بابویف، ارسال به کنار. توسط کنار هجوم جریان دارد و اینجا توپ از میدان بیرون میگردد. اوت است، اما اوت کیست؟ کمتر از 15 دقیقه دیگر وقت اساسی باقی مانده است تا انجام
وقت اساسی قسم دوم دیدار. پس با خط حمله احسان بابایف کاپیتان دسته خوجند، تونی بیکاتال. حرکات بازیکنان خوجند در خط هجوم بسیارتر شدند. آنها خط دفاع خود را خیلی بلند این زمان آوردند تا هنوز این کار نداده ایستاده است، یعنی حمله خفتناک ناماده ایستادند ولی هجوم بیشتر شدند. آهسته آهسته لحظه خفتناک میتوانند به میان آیند. پس باقی تونی بیکاتال. احسان بابایف خیلی دوره زیاد تو به نظام دوره دسته خوجند ولی این اداره تا هنوزم به لحاظ خفم ناورده ایستاده است. اگر چنین اداره توپ با فرصت خوبی گلزنی بیارد رقابت موزه احتمالی اون است که حاصلات هم بعد روزه خود میتواند گل سر بدهد و اگر چنین باشد پس این اولین گل سردوده دسته مذکور خواهد بود. تغییرات نوبتی در دسته اوسیلات به میدان عبدالجبار عبدالعلیمزاده وارد میگردد و شردین بابایف از میدان گرفته شد. یک تغییرات دیگر در خوجند است. جسور قربانوف از میدان بیرون شد. به جای او فوتبالباز دیگر شورجان شانازرف به میدان آمد. این فوتبالباز تحت رقم 3 در میدان هنرنمایی خواهد کرد. عموما فوتبالبازانی که به میدان آمدند در هیئت دسته خوجند این زمان 4 تغییرات شد و یک نفر دیگر میتواند به میدان آید. در هیئت دسته خوجند چنین فوتبالبازان موندن در هیئت احتیاطی دروازه‌بان زهریدین مویدینوف، پرویز علیف حمله‌گر است. اونجا بعداً پرویز باقی فلکه در میدان است. توجه میکنیم بین هجوم پرتاب امکانیت ضربه و گل. ارتیوم سردیوک دوستان ارجمند بازنده گل شرفیاب میگردد. در بازی دوم پای فوتبالباز مذکور مؤلف گل میگردد. حساب رقابت همکنون 1-3 است. دسته خوجند بازنده گل دست مییابد. مخلصان را شاد و مسرور میگرداند. دسته مذکور حداقل یک گل شرشکن اکنون به ثمر رسید. سر اول پاس خوب به کنار رسانیده شد. بعدا همین پاس گذشت. اسکانیان هم توانست سر وقت توپ را برساند به طرف سردیوک و فوتبالباز مذکور توپ را به دروازه خلی وارد کرد. ببینید که سرگئی اسکانیان سر وقت پاس داد. اگر دیرتر پاس میداد فوتبالبازان خط دفاعی دسته اوسیلات شاید توپ را گرفتن میتوانستند. در چنین فرصت ها دستگیری مخلصان لازم است برای دسته خوجند. آنها میتوانند بازی را نجات بدهند. برای این اکنون توجه بسیارتر به خط حمله روان کرده می شود. باز هم البته فوتبالبازانی که قرار دارند در حیطه ذخیره گفتیم پرویز باقیف اونجا است. فیروز خولمتوف نیمه مایه‌گر است. جمعبوی احمدزاده حمله‌گر قرار دارد. بدلر مخاتوف حمله‌گر تو برآورده می شود. بیلا با مارسل اون را برآورد. همکنون میبینیم که دسته خوجند چگونه فعال می شود. پس با عقیب احسان بابایف، شورجان شونازرف، تونی بیکاتال نزدیک به اشتباه بود. اینجا به خطا او راه نداد. توسط کنار حمله نوبتی دسته خوجند را ما متوجه میشویم. پرتاب به داخل جریمه‌گاه ولی اینجا پرتابی که بایجان سنگین بایف کرد اون به هیچ کس نرسید و توپ از میدان البته که بیرون شد. خب اگر با فوتبالبازان احتیاطی که در دسته اوسیلات این زمان قرار دارند و تا هنوز به میدان وارد نشدن ما نظر بیندازیم میتوان گفت اونجا دلیر عزیزوف است دروازه‌بان، پرویز رحمانوف
дифогар аст Сайд Амиралиев, як дифогари дигар Роджер Ариетей, ними ҳимоягар ва тамом. ҳамин бозигароне ки метавонанд ворди майдон бигарданд, дигарон аллакай ба майдон омаданд. Далери Одгор, Франсуа Неоге ва Абдуҷаббор Абдуалимзода. Шердин Бобоев ӯ ба мо нишон дода мешавад, аллакай ӯ берун аз майдон аст. тавре пештарам ишора кардем, ин футболбоз берун аз майдон шуд ва ба мо шумо голи ӯ нишон дода мешавад. ду бозигаре ки дар ин гол нақши асосӣ доштанд, яъне Нуриддин Амроқулов пас дод, Шердин Бобоев зарба зад ва голро ба самар расонд. ҳар ду ин бозигарон акнун аз майдон берун шуданд. хеле зиёд бозигарони дастаи Осилот дар бозии имрӯза осе бардошта истоданд. ин албатта сабабҳои зиёдро дошта метавонад, вале яке аз сабабҳо метавонад ҳамон бошад ки баъд аз бозиҳо дар майдони сонъӣ, дар чаманзори сонъӣ омадан ба чаманзори табиӣ метавонад бисёре аз онҳо як намуд осе мебардоранд, яъне рагашон мекашад. сабаб метавонад ҳамин бошад, яъне баъд аз чанд бозӣ дар майдони сонъӣ ки дар варзишгоҳи марказии шаҳри Ҳисор бозиҳои ҷоми федератсияи футболи Тоҷикистон баргузор гардиданд. баъд аз он бозиҳои рафиқона ҳам онҷо буданд. ҳама ин албатта метавонад таъсири худро дошта бошад. Шаҳром Сулаймонов пасиё ба канор, Умарҷон Шарипов айни замон талош мекунад то тӯбро баргардонад ва ин корро Абдухалил Боронов кард. ҳуҷуми навбатии дастаи Хуҷанд, Фирӯз Хараев. ирсоли Фирӯз ба дохили ҷаримагоҳ мегузарад пас, вале дифогарон онҷо сари вақт тӯбро бароварданд. ҳуҷуми навбатӣ Тони Бикатал. партоб ба дохили ҷаримагоҳ ва инҷо тӯбро Гибеков Проспер мегирад. ӯ албатта вақтро кашол хоҳад дод, то намек як нафар ба назарш меояд, баъдан тӯбро мегирад. Фирӯз Хараев. бозигароне ки аз захира ба майдон омаданд, каме суръати бозии дастаи Хуҷандро беҳтар карданд. Эҳсон Бобоев паси хуб дод, вале нагузашт. ин пасро пайхас намуданд футболбозони ноҳияи Фарход. як ирсоли дигар ба канори майдон расонида мешавад. ҳамла тавассути канори чап айни замон ҷараён дорад. пас ба ақиб, ирсол ба дохили ҷаримагоҳ. вазъият хавфнок аст. партоби навбатӣ ва каме дигар нарасид. тӯб дар майдон аст то ҳанӯз, то он аз майдон берун нашудааст. берун шуд. берун шуд. довар аз канор ишора мекунад ки каме дигар нарасид ба Азизбек Далиев то тӯбро дар майдон нигоҳ бидорад. ин бошад ҳамон ҳамлаи хавфнок аст ки ҳеҷ кас натавонист ба тӯб birasад ва ҳамлаи мазкурро идома бидиҳад. яъне як нафар лозим буд то пои худро монад ва тӯб вориди дарвоза мешуд. тағйироти навбатӣ дар ҳайати дастаи Хуҷанд. ин охирин тағйирот хоҳад буд. бозигари панҷум ба майдон меояд. рақами 17 берун аз майдон мешавад. бо кабкуби мухлисон Исломҷон Тошпулотов ва ба ҷои футболбози рақами 18 Парвизҷон Алиев ба майдон меояд. ӯ дар хати ҳамла бозӣ хоҳад кард. ҳама ба хати ҳуҷум. пас ба дохили ҷаримагоҳ имконият ҳаст. ин вазъият бартараф шуд, вале ҳуҷум идома хоҳад кард. ирсоли навбатӣ ва инҷо Гибеков Проспер албатта аввалин шуда тӯбро мегирад, чун зарба бо суръати паст ба тарафи дарвозааш равон карда шуд. чунин ҳолатҳоро ӯ албатта ки бартараф мекунад. Фирӯз Хараев. Эҳсон Бобоев пас ба ақиб Тони Бикатал.
شوراجان شونازارов ارسال به خط هجوم. این وضعیت برطرف کرده شد. هجوم جوابی دسته اوسیلوت را میتوانیم متوجه بگردیم. البته بعد از زدن 3 گل اوسیلوت روم شد. این معلوم باشد اون خواهش اون اشتیاقی که در آغاز رقابت بود و تا زدن 3 گل بود در نیمه دوم اون از دست رفت. Далел Ёдгоров این زمان در زمین خوبید از شونازارов با کارت زرد جزا داده شد. شوراجان شونازارов او خودی بازی را ویران کرد. امکانیت داریم تا بار دیگر همین وضع متوجه بگردیم. با دو پا مستقیم به پای رقیب رفت شوراجان شونازارov و این جزا داده می شود با کارت زرد. سایجان زنیدینوف یک کارت زرد دیگر را اینجا نشان داد. بلا با مارسن پرتابی و به خط هجوم. احسان بابایف در مرکز میدان توپ را میگیرد. پاس دقیقی و به کنار چپ میدان ولی در قبول توپ اونجا خطا دیده شد. پرویز بوخیف تونی بکتال فیروز خرایف ارسال طویل با کنار راست میدان. اینجا پاس به داخل جریمه‌گاه رسانیده می شود. مبارزه نوبتی ارتم سردوک بود ولی او در حالت نابازی قرار داشته است. داور کناری همین چیز را به ما و شما بار دیگر اشاره کرد که چگونه بازیگر مذکور نتوانست موقع درست را اشغال بنماید در لحظه که میتوانست خیلی خوفناک باشد و خیلی خوفناک جنبست گردد. بیکو پروسپر از نزد دروازه‌اش آماده است تا وارد بازی برود و ببینید که فوتبالبازان دسته اوسیلوت البته نه به مانند دقیقه‌های اول و عموما نیمه یکم بازی ولی بر صورت خط دفاع را کمی بلندتر بردند. بازیشون این زمان معلوم است. بازی دسته اوسیلوت در نظر دارند نگاه داشتن حساب رقابت و غلبه‌ای که اونها در دست خود دارند باید آن را رها نکنند. مقصد و وظیفه اساسی دسته اوسیلوت این زمان همین است. احسان بابایف یک نفر را خیلی خوب در مرکز میدان فریب داد. حمله را ایدوم دادن توانست فوتبال سردیوک این زمان با توپ و نظارت توپ تامین می شود برای فوتبالبازان شهری خوجند. پس به عقب احسان بابایف تو به کنار به فیروز خرایف رسانیده می شود. سالیو به مرکز شوراجان شونازارov از پا می افتد. این فوتبالباز قاعده بازی ویران شد هرچند دور است از دروازه. فیروز خرایف تو در زمین میماند. شاید او از این موقع کوشش ضربه زنی هم کند. ضربه هم به طرف دروازه روان کرده می شود. ضربه قوی بود ولی خوفناک نبود چون توپ خیلی بلند از دروازه رفت. خب 8 دقیقه زم کرده می شود به وقت اساسی قسم اول دیدار و 8 دقیقه البته به خاطر اون که خب تغییرات ها بودند در هیئت هر دو دسته تغییرات زیاد. همچنین بازیگران اوسه برداشتند در زمین خوابیده بودند و همه این البته اگر حساب کرده شود و دقیقه‌ای که تلف کرده شدند آنها جبران میشوند و در نهایت همین 8 دقیقه زم کرده شدند. فکر داریم البته همین 8 دقیقه که زم کرده شدند درست هستند و خیلی دقیق حساب کرده شدند. شوراجان شونازارov پاسی با کنار حمله نوبتی دسته خوجند توسط کنار. این هجوم جریان دارد. امکانیت اینجا دیده می شود و چی اشاره میکند داور؟ سایجان زنیدینوف اشاره میکند که اوت است. فوتبالباز خط دفاعی دسته اوسیلوت اینجا به ویران کردن قاعده بازی هنرنمایی کرده است. این را
خودش هجوم زنیدن اشاره میکند و بار دیگر میتوانیم متوجه به همین فرصت بگردیم که چگونه توپ را زد پرینس. بله او توپ را زد، اول شده به توپ رسید و بعداً به پای فوتبالباز رخی. سیم پرینس جونیور. یعنی درباره پنالتی اینجا باید گپ نباشد. درست بازی کرد در خط دفاع، از نگاه بازی خط دفاع او واقعا برآمد خوب نشان داد. هجوم نوبتی رو می‌بینیم دالیریودگاروف پاسیو به خط هجوم امکانیت بهترین برای زدن ضربه و برای زدن گل. چگونه ضربه بود و چگونه حالت بود. بهترین وضعیت گلزنی برای عبدالجبار عبدالعلیمزاده به میان آمد. توجه میکنیم بار دیگر چگونه دالیریودگاروف پاس را رساند و تونی بیکاتال نتوانست درست‌تر بازی کند در همین فرصت. عموما بازی تونی بیکاتال در بازی امروز در مجموع اگر بگیریم البته در سطح پست بود. در حالتی که او خطا کرد به گل اول آورد و طوری میدانیم گل اول در فوتبال خیلی مهم است، اون باوری میبخشد. اون میتواند در بسیاری از فرصت ها سبب غلبه می شود در نهایت. بعداً فوتبال بازی مذکور در چند حالت نتوانست درست‌تر بازی کند و در اینجا هم اگر عبدالجبار عبدالعلیمزاده بهتر ضربه میزد و یک به یک رفت میتوانست چند قدم دیگر هم بماند و بعداً آیسته اکتبر وارد دروازه بنماید، ولی ضربه را خیلی بلند زد. یعنی دست و پا خورده شد در همین حالت عبدالجبار عبدالعلیمزاده. اگر آروم میشد میتوانست آرامانه گل چهارم دسته حاصلات را به ثمر برساند. پرتاب به داخل جریمه گاه امکانیت است برای زدن ضربه. فرصت خیلی خوفناک ضربه زده می شود و این حالت را با یک عذاب و مشقت و یکی لوچ کرده برطرف میکنند بازیگران دسته حاصلات. بعداً پاس به عقب داده می شود. فیروز خرایف اونجا یک فوتبال بازی دسته حاصلات در زمین خوابیده است. این عبدالخلیل بارانوف است و با کمک دختران شاید نیاز داشته باشد. این زمان همه به نزدی او میآیند. پزشکان را لازم است تا با عبدالخلیل در کمک برسانند و همچنین فوتبالبازان دسته خوجان هم باید اینجا آرام بگردند. مشاهده میکنیم اینجا خودی گیبکو پروسپر خودی دروازه‌بان رسید با عبدالخلیل بارانوف. برای همین هم او با یک حالت خیلی مدهیش این زمان افتید. خب میبینیم که عبدالخلیل بارانوف اکنون از اون حالتی که او افتاده بود و رست به زمین بود از اون حالت رو برداشته می شود و میشیند. این علاقه یک پیشروی است. وضعیت خیلی دشوار است. بینید که با قفس سینه گیبکو پروسپر زد. راهی نفس کشی عبدالخلیل بارانوف در همین حالت میتوانند دچار مشکلی بگردند. یعنی برای نفس کشیدن مفخ خیلی تنگ می شود در چنین فرصت ها. اونجا بازیگران دسته خوجان بعداً بازی را ادامه دادند. پیش از البته باید سلامتی یک فوتبال، سلامتی یک بازیگر و سلامتی یک انسان باشد. بعداً نتیجه های ورزشی. برای همین هم در چنین حالت باید فوتبالبازان دسته خوجان توپ را زده از میدان بیرون میکردند. معلوم است بله از نگاه قاعده فوتبال اونها موظف نیستند که توپ را از میدان بیرون بگردانند. این معلوم، ولی قانون‌های فوتبال یک طرف و سلامتی یک انسان این کلا حالت دیگر است. خب بر صورت این حالت با خوبی انجام یافت. ما دیدیم که عبدالخلیل بارانوف خود با پایهای خود از جا بالا شده از میدان بیرون گردید. این علاقه خبری خوش است. عموما فوتبالبازانی که امروز در خط حمله دسته
осилот бозӣ карданд. биёд мутаваҷҷеҳ гардем ба онҳо, яъне инҳо Ширдин Бобоев, Нуруддин Ҳамроқулов, Умарҷон Шарипов ва Абдухалил Боронов буданд ки хеле моил ба хати ҳамла буданд. се футболбоз аз байни ҳамин бозигарон гол заданд ва танҳо як бозигар Абдухалил Боронов гол назад, вале ин айби худи уст, чунки Абдухалил Боронов бозии хуб нишон дод. бале ба ин суол нест, аммо ду фурсати 100% голзанеро истифода накард. аз нигоҳи натиҷаҳои як даста хуб, яъне ҳеҷ кас наметавонад ба ин ҳатто шикоят кунад, вале аз нигоҳи натиҷаҳои инфиродӣ метавонист имрӯз гол бизанад. ҳамин тариқ дӯстони арҷманд, довар садоштакашро баланд мегардонад. бозии дастаҳои хуб хуҷанд ва осилот ки дар варзишгоҳи 20-солагии ҷумҳуриявӣ баргузор шуда буд, бо ҳисоби 1-3 ба анҷом мерасад. дастаҳо акнун дастфишурӣ мекунанд байни ҳамдигар ва аз майдон як берун мешаванд. каме зудтар, каме барвақттар Саидҷон Зайниддинов садоштакашро баланд кард, 8 дақиқаро зам кард, дар дақиқаи 7 садоштакашро баланд кард, вале ин фикр дорам ба натиҷаи бозӣ ягон таъсири худро расонида наметавонест, чун ҳисоби 3-1 он ҳисоби аст ки дар 2 дақиқа онро аз байн бурдан барои футболбозони хуҷанд хеле мушкил шуд. бор дигар ишора мекунам ки Умарҷон Шарипов, Ширдин Бобоев ва ҳамчунин Нуруддин Ҳамроқулов дар бозии имрӯза ба задани гол шарафёб гардиданд. аз ҳайати дастаи хуҷанд бошад, ягона голро Артём Сердюк тавонист ба номи худ мур бизанад. пирӯзии хеле муҳим барои дастаи осилот, пирӯзие ки онҳо ба даст оварданд, воқеан ҳам пирӯзии хуб ва боваринок буд. бо ин дастаи осилот ва кулли мухлисони тимро табрик ва таҳният мегӯем. аз шаҳри хуҷанд, аз соҳили руди сир, ман Гулрӯз Қуднолизазода ин бозиро барои шумо шаҳр додам бо ҷамъи ҳамкорони техникиям ки ба ман дар ин кор албатта кӯмак расониданд. хайр, ҷои навбатӣ то футболи дигар, тансият ва хонобод бошед. Jabor, Parviz, hamar az bir kabloya.